إن الحمد لله أحمده وأستعينه وأستهديه، أعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فهو المهتد، ومن يضلل فلن تجد له وليا مرشدا، أما بعد۔ براتاں گوہاراں، یک مزنیں مقصدے اللہ سبحانہ و تعالی مارا شماری پیدائش کتا۔ و یہ ہر چیز ما شما گندیں، یہ زمین سرا، آزمانا، مئے شمئے واسطے پیدائش کتگن۔ یہ مقصدا، یہ ہدفا اللہ سبحانہ و تعالی ماری پیدائش کتا و دراہیں چیز مئے شمئے واسطے تسخیر کتگن۔ ما اللہ سبحانہ و تعالی عبادت کنیں، اللہ بندگی بکنیں۔ اللہ گوشگیں قرآنا، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اللہ گوشگیں ما انس و جن پیدائش نکتا الا من عبادت واسطہ۔ اللہ سبحانہ و تعالی قرآنا گوشگیں، یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ یا مردما، اللہ عبادت بکنے، شما اللہ عبادت بکنے و شما ہر کس پیسریگیں مردم بیتا چہ اللہ پیداش کتا آدم چہ قیامت روچا، اللہ مارا ہمیں امر دیگے، ما شما اللہ بندگی بکنے، اللہ عبادت کنے، اعبدوا ربکم، اللہ عبادت بکنے۔ وہاں یہ اللہ سبحانہ و تعالی ہمیں عبادت واسطہ، ہمیں بندگی واسطہ ما شما اللہ عبادت بکنے، پیغمبری راہ داتا، رسول راہ داتا۔ رسولان کار چی ہیں؟ عمل چی ہیں؟ وظیفہ چی ہیں؟ بس مارا شمارا اللہ نیمگا توجیہ کنے، اللہ بندگی مارا شمارا سوج دے، عبادت مارا شمارا سوج دے۔ صلتاً، وسیلہ، رسول، یعنی رسول درمیان ما شما بند، ہاں، و درمیان اللہ و جبریل آیان واسطہ ہیں، مارا شما عبادتاں سوج دیں۔ پیغمبران کار ہمشیں، رسولان کار ہمشیں، وظیفہ کار پیغمبران ہمشیں۔ ولقد بعثنا فی کل امة رسولا ان اعبدوا اللہ واجتنبوا الطاغوت۔ اللہ گوشگا ہر امتی بیتا، ہر قومی بیتا، ما آیان واسطہ پیغمبر راہ داتا۔ من مقصد، پیغمبران مقصد، پیغمبران وظیفہ چی بیتا؟ ان اعبدوا اللہ، اللہ عبادت کنے۔ واجتنبوا الطاغوت، شرک مکنے۔ جز اللہ، اللہ ایر مکنے۔ جز اللہ عبادت، دگہ چیز عبادت مکنے۔ فدراہیں پیغمبران وظیفہ ہمیں ہنچو بیتا۔ چہ آخری و عظیم ترین و شرترین، شریف ترین، مزن ترین درجہ پیغمبر و شرترین مقام دنیا و آخرہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد وظیفہ ہمیں بیتا۔ وظیفہ ہمیں بیتا، مارا شمارا اللہ سبحانہ و تعالی عبادت سوج دا۔ و ہمیں سببا مقام، یعنی ہر بلوٹ یکے مقامی بی بی اللہ کرا، درجہ بی بی اللہ کرا، منزلہ بی بی اللہ کرا، ہاں، بلند بی بی اللہ کرا، باید چے بکن؟ بندگی بکن، عبادت بکن۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم بے شک یہ شریف ترین مقام، شرترین درجہ زورتہ عبادت واسطہ۔ سبب عبادت ہے۔ فہر شرترین جاگاہ اللہ سبحانہ و تعالی پیغمبر رسول اللہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم صفت عبد توار کن، صفت عبادتی توار کن۔ شرترین مثل درجہ دنیا توکا رسول اللہ مقام، معجزہ، آیت، بینت، رسول اللہ رستہ، ہچ کسا نہ رستہ دنیا توکا چی بیتا؟ ہاں؟ معراج بیتا، آزمان شو۔ اسراء معراج ہے نا؟ مکہ یکیں شپا شو، مکہ چہ بیت المقدس، بیت المقدس پدا شو، پدا آزمان، ہپتمی آزمان۔ آیا پیسریگیں پیغمبران یہ درجہ رستہ؟ ہچ کس نہ رستہ پیسر۔ دنیا توکا یہ مقام، یہ درجہ، یہ منزلہ ہچ کس نہ رستہ۔ اللہ یہ جاگہ گوشی، سبحان الذی اسری بعبدہ۔ گوشی سبحان اللہ، پاک ذات ہما عظیمیں شان، وت بندی بو۔ یہ ہمیں درجہ بندی رسیت، یہ درجہ۔ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ۔ و ہنچو مستریں، شرتریں نعمت اللہ سبحانہ و تعالی مئے پیغمبر داتہ، یعنی دینی مستریں نعمت، مستریں شرف اللہ سبحانہ و تعالی مئے شمئے پیغمبر داتہ، چہ یہ ساعت مئے درمیان ہستیں چیئے؟ قرآن کریم ہے۔ یہ قرآن کریم عظیمیں چیزے اللہ سبحانہ و تعالی داتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آیا خالدیں چہ قیامت روچا۔ یہ قرآن پیسریگے ہر آیات، ہر کتاب بیتا، پیغمبر سران نازل بیتا، درو یعنی گار بیتا، محرف بیتا، لیکن قرآن اللہ حفظ کو۔ یہ قرآن اللہ سبحانہ و تعالی شریفیں، عظیمیں، اللہ وت کلام، وت حبر۔ و بلوچاں من یک مزنیں چیزے منا دوست بی بلوچاں، عوامیں بلوچاں، ہاں، ہمیشہ قرآن نام کنن چیئے؟ کلام۔ عربی کلام معنی چیئے؟ حبر۔ نہ، پہ یہ قرآن اللہ حبرے۔ ہچی سرزمین نانی اللہ حبر یہ قرآن، الا یہ قرآن۔ ما شمار بلوچ ہمیشہ گوشی کلام بگرات، کلام چوش نہ، کلام قرآن ہے۔ یہ اللہ حبر ہیں، صفت ہیں۔ یک مزنیں عقیدہ، یہ وشیں شریں بلوچا ہستے۔ اشی معنی اشان اعتقاد صحیح ہے۔ یہ قرآن اللہ کلام ہے، عظیمیں چیز ہے۔ یہ قرآن، یہ کلام اللہ سبحانہ و تعالی نازل کتا رسول اللہ۔ یہ شرف اللہ داتا رسول اللہ۔ یہ شرف اللہ داتا جبریل، جبرائیل شرتریں پرشتہ ہے۔ یہ شرف اللہ سبحانہ و تعالی داتا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ ہمیں قرآن انزال ای سرا چے گوشگے؟ اللہ سبحانہ و تعالی محمد توصیف دا، مدح کن، ثنائی کن، گوشت الحمد للہ الذي انزل على عبده، وتی بندہ سرا نازل۔ یہ شرف عبودیت رستا۔ یہ شرف، فأوحى إلى عبده ما أوحى۔ یہ وحی نازل بی عبده محمد صلی اللہ علیہ وسلم، صفت عبودیت کو۔ شرترین صفت، لاحقترین صفت انسان شرف بی بی، اللہ کرا درجہ برز بی بی، عبودیہ، بندہ ہیں، اللہ بندہ ہیں۔ فیہ بندہی اللہ سبحانہ و تعالی مارا شماری پیداش کتا۔ و ہنچو قرآن کریم اللہ سبحانہ و تعالی نازل کتا، پیسریگے ہر قرآن بیتا، مثل تورات یک قرآن نام بیتا، زبور، انجیل، صحف ابراہیم، صحف موسی، ہر صحف پیسرا پیغمبران رسولان سر اللہ نازل کتا۔ یہ دراہیں مقصد، یہ قرآنان مقصد یہ چی ہے؟ مارا شمارا عبادت سوج دیا۔ ما شما چطو اللہ بندگی کنے، چطو اللہ بزانے، چطو اللہ کشکا بداریں، صراط المستقیم ابد۔ قرآنان ہدف ہنچو، پیغمبران ہدف ہمشے، قرآنان تعلیم درو ہمیں مقصدہ، اللہ عبادت ہے۔ الف لام را، كتاب أحكمت آياته ثم فصلت من لدن حكيم خبير ألا تعبدوا إلا الله۔ ہمیں مقصد۔ اللہ سبحانہ و تعالی یہ قرآن گوشی، یہ کلام من نازل کتا، محکمیں کلام۔ تفصیل بیانش، واضحیں بیان۔ چی واسطہ یہ بیان؟ ما شما سرا آتکہ، بلی ما شما یہ قرآن بوانیں، تلاوت بکنے، شرک مکنے اللہ، خاص اللہ بندگی کنے، اللہ عبادت بکنے۔ قرآن رو نازل بتا ہمیں مقصد۔ فإذن یہ قرآن مقصد، ہدف ما شما اللہ عبادت کنے۔ نیست انسان مسلم واقعی قرآن بوانی، تلاوت بکن، حق تلاوت، فہمی بکن، ہاں، بزانی قرآن، رند رو، یعنی شرک کن والعیاذ باللہ۔ رو مثل، یعنی اللہ صراط المستقیم انگار بکن، بروتن دگہ راہی، گمراہی راہ۔ ما شما ہر بہ قرآن بفہمیں، قرآن بسکیں، قرآن تلاوت کنیں، قرآن درو ہمیں دعوت ہے، عبادت ہے، صراط المستقیم ہے۔ ہاں؟ فإذن یہ مقصد ما شما گوشگائیں، مارا اللہ سبحانہ و تعالی ہر بہ پیداش کتا وتی عبادت واسطہ۔ ہاں؟ حدیث قدسی آتکا، یا بنی آدم، اللہ گوشگیں بنی آدم، ہر چیز یہ سرزمین من پیداش کتا تئی واسطہ، تسخیر کتا تئی واسطہ، و من ترا پیداش کتا من عبادت واسطہ۔ من ترا پیداش کتا من عبادت واسطہ۔ یک ہم غلطیں مفہومی ہستیں، بعض مردمان کرا، یعنی عوام، ہر ملک یہ ہم غلطی خبر ہستے۔ گوشن اللہ سبحانہ و تعالی زمین آزمان پیداش کتا کئی واسطہ؟ رسول اللہ واسطہ۔ گوشی ہر بر رسول اللہ مبیتیں، اللہ سبحانہ و تعالی نہ زمین پیداش کو، نہ آزمان پیداش کو۔ لولاک لما خلقت الافلاک۔ اللہ گوشگے، یعنی یا محمد، ہر بر تو مبیتیں، من ترا اڈ نکو، من زمین آزمان پیداش نکتا، من دراہیں افلاک پیداش نکتا۔ و حدیث کارا اللہ سبحانہ و تعالی چہ وت نورا یک مشتے زورتا، کی پیدائش کتا؟ محمد صلی اللہ علیہ وسلم۔ چہ محمد نورا، زندان چہ محمد نوری زورتا، رندا دراہیں مردمی پیدائش کن، ولی، صحابہ، نیکیں، تقی، چہ اللہ محمد نورا۔ آدم علیہ الصلاة والسلام ہمیں وہدی خطا بی، گوشان چیا خطا کو؟ ہاں، گریوگالی توبہ، ہاں۔ فا چی پریات کو؟ پریات کو، گوشت، یا اللہ، یعنی محمد واسطہ منا ببخش۔ فا اللہ بخشیت۔ ہمیں کلمہ گوشی۔ نہ، ہمیں کلمہ۔ یہ مفاہیم کایاں، غلطیں مفاہیم، یہ باطلیں مفاہیم کایاں، مارا شمارا چہ حقیقت عبادت مارا شمارا دیر کنن۔ ہمیشہ گمراہی مارا، اللہ حق مزانے، اللہ عبادت مزانے۔ ہر کس بی بی، چہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم شرتریں مردم نیه۔ درجتی بلند، چہ دراہیں مردمان، مخلوقان، پیغمبران، رسولان شرتریں۔ اللہ سبحانہ و تعالی شفاعت العظمی داتا۔ اللہ سبحانہ و تعالی وسیلہ داتا۔ اللہ سبحانہ و تعالی چنچو کرامت دنیا توکی داتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ آئی شرف درو اللہ بندگی کن۔ آئی اللہ نہ۔ آئی گو اللہ شریک نہ۔ آئی گوشگ مارا شمارا سوج دے گئے، میں شمئے پیغمبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی گوشی؟ لا تطرونی۔ لا تطرونی۔ چی معنی لا تطرونی؟ منا برز توصیف مکنے۔ ہاں، کما اطرت النصارى عیسی ابن مریم، چون نصاریاں، ہاں، عیسی ابن مریم توصیف دا، توصیف دا، چہ برتے کہ گوشت اللہ چوکے، اللہ شریکے۔ ہاں، گوشی منا چو مکنے، چو من نصارا عیسی ابن مریم توصیف دا، توصیف دا، چہ گوشت اللہ، عیسی اللہ چوکے۔ یہ والعیاذ باللہ، یہ مسترین کفر، مسترین جریمہ یہ سرزمین۔ شرک مسترین جرم، مسترین جریمہ یہ سرزمین نا مسلمانی کن، یہ شرک ہے۔ شرک یعنی عبادت، اللہ عبادت، خلاف اللہ عبادت ہے۔ یعنی تو عبادت کنے، بس اللہ عبادت نہ کنے، دگہ چیز عبادت کنے۔ فہمے سببا یعنی مردم باید عبادت، حقیقی عبادت بزانی، بلی گمراہ نبی۔ و گیشتر مردم گمراہ با ہمے سببا، چہ مثل جہلا گمراہ با و چہ نزانگا گمراہ با و چہ ہنچو مردم کایاں گوشن چو شما چہ رسول اللہ دوست ندارے؟ رسول اللہ چوشیں، رسول اللہ، کجا مردم رسول اللہ دوست نداری؟ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دراہیں زندگی ہم صحبہ پاد کن چہ شپان واپسے ما کوشش کنیں رسول اللہ زندگی زندگ کنیں۔ آپا وریں ما کوشش کنیں ہمیں طریقے بریں۔ راہ رویں ما تمنا کنیں ہمیں طریقہ کامل رسول اللہ کشکا بداریں۔ ورگ وریں ما چاریں رسول اللہ ورگ، نماز کنیں رسول اللہ نماز کنیں، روچگ داریں رسول اللہ صلی اللہ علیہ وسلم روچگ داریں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مئے واسطہ، مئے دلا، چہ مئے دلا، چہ مئے جانا، چہ مئے چوکاں، چہ مئے مردماں، چہ دراہیں قوم قبیلہ، چہ مئے مالاں مارا دوستریں۔ ما گوشیں ہمے دوستی ما رسول اللہ کشکا دارگائیں، ہمے دوستی ما آئی سوجاں تمسک کنگیں، پابند کنگیں، یہ آئی سوج کامل مئے زندگی ببی۔ ہمشی دوستی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوست۔ چطور دوست نداریں؟ اللہ سبحانہ و تعالی آئی درجہ مقام بلند کتا۔ لیکن چو دوست نداریں، آئی ناراض ببی۔ چو دوست نداریں، اللہ سبحانہ و تعالی سخط مئے سرا نازل بکن، عذاب مئے سرا نازل بکن۔ چو مسیحیاں عیسی بن مریم درجہ، چو یہوداں عزیر درجہ برز کو، بلند کو۔ فاذن ما اللہ سبحانہ و تعالی مارا شمارے عبادت واسطہ پیداش کتا، عبادت باید ما شما زمانے ہمیں مزنی۔ و رندا ہمیں عبادت ما شما ہنی اولی روچیں کجا ماہ ہیں؟ ذوالحجہ ماہ ہیں۔ ہنی ماہ ذوالحجہ ماہ ہیں۔ اولی یہ دہیں روچ ذوالحجہ، یہ اللہ سبحانہ و تعالی وت بندہ واسطہ ایک مواسم اڈ کتا۔ یعنی ہنچی چو دنیا توکا تجارت بی معرض اڈ کنا، ہاں، ہر کس کہ ہر شرکہ کہتے ہیں وت ساماناں کاراں، یہ گوشیں ربط روپیں، بہا بی، سودائی بی، شرکت والا تاجر کوشش کنا ہمیں معارضہ شریک بہ۔ اللہ سبحانہ و تعالی وتی رحمت آئی، اللہ سبحانہ و تعالی ارحم الراحمین، رحمتی مہربانی بے انداز بازیں۔ ہنچی موسم آت مارا شمارا پیداش کن داتیں، بلی ما وت عبادت مشغول ببیں۔ بلی یہ موسمہ ہر چی تونے حسنات، نیکی، درجات، ہاں، بزیریں، کوشش کنے بزیریں۔ و ہر نیکی کنے احتساب کنے، ما موسمی توکائیں، وشیں زمانے، وشیں وقتی، اللہ مارا گوشتہ یہ وشیں وقتی۔ یہ دہیں روچ، ما شما مرچی اولی روچ بیتگیں ذوالحجہ یا، یہ دہیں روچ اللہ سبحانہ و تعالی قرآن ذکر کتا۔ گوشی اللہ چے گوشی؟ والفجر وليال عشر۔ وليال عشر، گیشتر تفسیر گوشی، عالم گوشن، لیال عشر ہمیں دہیں روچے، ذی الحجہ ماہ، ما شما ہنی زندگی۔ اللہ سبحانہ و تعالی یہ دہیں روچاں فضلاں، برکتاں، درجہ، حدیث آتکا صحیحین، ابن عباس رضی اللہ عنہما گوشی، ما من أيام، ما من أيام العمل الصالح فيه أحب إلى الله من هذه الأيام العشر. قالوا: يا رسول الله، ولا الجهاد في سبيل الله؟ قال: ولا الجهاد في سبيل الله، إلا رجل خرج بنفسه وماله ولم يرجع من ذلك بشيء. مزنیں حدیث عظیمے۔ گوشی رسول اللہ وت صحابیاں گوشگیں۔ ہمیشہ رسول اللہ ہر بس سوج دا صحابیاں، صحابیاں چے بیتا؟ تقبل بیتا، لوٹاں زاناں، تفصیل جست کتا۔ گوشت، یا رسول اللہ، گوشی، نیستیں روچ، شرترین روچ اللہ سبحانہ و تعالی دوست داری یہ روچاں، یا کہ نیکیں کار بکن، عمل صالح کار بکن، چہ یہ دہیں روچاں۔ یہ دہیں روچاں اللہ سبحانہ و تعالی دوست داری چہ وت بندیاں نیکیں کار بکنے، عمل صالح بکنے۔ گوشتی صحابیاں جست کو، گوشتی، یا رسول اللہ، ولا الجهاد في سبيل الله؟ گوشتی، ولا الجهاد في سبيل الله، إلا رجل خرج بنفسه وماله ولم يرجع من ذلك بشيء۔ اشی معنی چی ہے؟ رسول اللہ گوشگیں، یہ دہیں روچ مبارکیں روچاں نیکیں کار واسطہ۔ فکوشش کنے کارا اضافہ بکنے، عمل صالحاں باز بکنے، وقتا گار مکنے دہیں روچاں۔ فصحابیاں جست کو، گوشتی، یا رسول اللہ، ہر بہ ہن جہاد یا کہ جز یہ دہیں روچاں بروتیں جہاد بکا۔ جہاد ما شما زانے شرترین کار اسلام توکا۔ ذروة سنام الاسلام الجهاد في سبيل الله، یعنی شرترین، بوسترین کار اسلام توکا جہاد ہے۔ و یا کہ نشتہ ادا مثل قرآن تلاوت بکا، اللہ ذکرا بکا، ہاں، تکبیر بکا، دگہ نیکیں کار بکا، وت نمازا عبادت کا، نوافلان بداری، ہاں، روچگ بداری۔ آیا اشی کار اللہ کرا ثوابی گیشترے؟ گوشتہ ہو، یہ کار ثواب گیشترے چہ جہادا۔ الا یک جہادے۔ کجا جہاد؟ گوشی ہما مردم وت ہر چیزی دنیا توکا مالی ہا، وت مالی زورتن روپتن۔ رو حساب چاری منی، چنچو منا پول ہا لوگا ایریں، چنچو منا پول ہا مثل بینکا ایریں، چنچو منا درآمد ہستیں، یہ دراہیں وت مالا زیری فی سبیل اللہ۔ وت جنیندا زیری رو جہادا۔ مالی درو ہرچ کن فی سبیل اللہ۔ و جنیندی کشگ فی سبیل اللہ۔ یہ مردم بلکن شرترے۔ یہ مردم بلکن شرترے۔ یہ مالی درو ہرچ کتن فی سبیل اللہ۔ جنیندی ہاں قتل بی۔ دگہ حدیث روایت آتکہ، یعنی دیمی ریکان توکا، زہم توکا، ہمیں وت ہونا میچی بی، کشگ بی۔ و اپسی عقر بی، کشگ بی آئی اپس۔ و مالی ہاں انفاق بیتا۔ اشی بلکہ یہ مردم ثواب چہ یہ مردما گیشتریں۔ فاذن ما شما یہ روچان، دہیں روچان بے شک، یعنی مبارکیں روچیں۔ شاید جوست کنه ما چه روچا، چه عمل بکنه؟ یہ دہیں روچان کجا عمل؟ آیا ہنچیں عمل آتکہ رسول اللہ مارا شمارا ترغیب داتا؟ چی عمل ہستیں؟ ہو، لہتی عمل ہستیں، ترغیبی ماری داتا۔ کجا چیز؟ ذکریں۔ اللہ سبحانہ و تعالی ذکر۔ حدیث آتکہ ابن عمر، ما من أيام أعظم، ما من أيام أعظم عند الله ولا أحب العمل فيهن من هذه الأيام، فأكثروا فيهن من التهليل والتكبير والتحميد۔ گوشی یہ ہنچیں عظیمیں واشیں روچاں، اللہ سبحانہ و تعالی دوست داری یہ روچان توکا ما شما اللہ عبادت بکنے، فہمی سببا یہ چیزاں زیاد بگوشے، لا الہ الا اللہ، اللہ اکبر، الحمدللہ، یہ چیزاں زیاد بگوشے۔ و خاصتاً تکبیر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر، اللہ اکبر، وللہ الحمد، اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، اللہ اکبر وللہ الحمد، یہ ہر صیغہ یہ مردم گیش بکن۔ اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرة واصیلا، یہ یک تکبیرے۔ امام بخاری روایت کن تعلیق، حدیث تعلیق، گوشی ابن عمر و ابو ہریرہ دراتکگاں ہمے روچاں، ہاں، یہ تکبیر یک زنی عبادتی مستحبیں مثل، گوشی دراتکگاں چہ لوگا شتگاں بازارا، مئے شمئے بازاراں، دکاناں، مولاں تکبیر کتا۔ فمردماں درست اش کتا، ابن عمر و ابو ہریرہ تکبیر کنگا۔ فتراہیں بازار مردم گو ابن عمر و ابو ہریرہ چے کتا؟ تکبیر تردید کتا۔ تکبیر بکن مردم۔ بازار رو، ہر جاگہ غفلہ گیشتریں، اللہ ذکر شرتریں۔ بازار رو تکبیر بکن، لوگ توکا مان بیا ولا تکبیر بکن، و گندلان سرا روتیں تکبیر کن، مردم یہ گندین وکیں تکبیر بکن۔ تکبیر یک مزنی عبادت شریں چہ ذکران توکا، یہ دہیں روچا مردم حفاظت کن۔ چی اللہ سبحانہ و تعالی گوشگیں قرآن، ويذكروا اسم الله في أيام معلومات۔ گوشی اللہ، گوشی اللہ ذکر بکنے، اللہ ذکر بکنے، ہمیں ایام معلومات، یہ معلومات ایام ہمیں دہیں روچا۔ ہمیں دہیں روچا اللہ گوشی، ويذكروا اسم الله في أيام معلومات۔ یہ اللہ ذکر بکنے، یہ دہیں روچا۔ و ہنچو اللہ ذکرا یاد کنے، تکبیرا یاد کنے، تسبیح میچی یاد کنے، یک مزنیں چیزے تلاوت قرآن کریم۔ تلاوت قرآن نامی ذکر، انا نحن نزلنا الذکر و انا له لحافظون۔ یہ قرآن یک مزنیں ذکرے۔ اللہ سبحانہ و تعالی ما شما گو اللہ کلامے۔ فیک مزنیں ذکر مردم ہاں وتارا محروم مکن چہ تلاوت قرآن۔ یہ دہیں روچا مردم ختم ببی، دو ختم ببی، ہر بتونی جہد بکن۔ یعنی یہ ذکر قرآن تلاوتا و کوشش بکن، ہاں، یہ نصیب وت واسطہ نصیب ایر بکن چہ قرآن تلاوتا۔ و طالب علم، ہما طالب علم کوشش بکن، تلاوت بکن، دراست قرآن بکن۔ خیرکم من تعلم القرآن وعلمه، شرتریں مردم ہما قرآن سکہ، سوج گرن و مردماں سوج دین۔ فیہ قرآن یک مزنیں، ہاں، باید یک بہرمندی بی بی مسلمان واسطہ یہ دہیں روچا و ہر وقتا، لیکن یہ یک ذکری۔ و رندا دعا، دعا چی؟ پریاد، طلب چہ اللہ۔ ہر وقت پریاد بکن، ہر وقت چہ اللہ بلوٹ، ہر وقت اللہ سبحانہ و تعالی دوست داری ہما بندہ ہمیشہ پریاد کن، دوست داری ہما بندہ ہمیشہ دعا لوٹی، دوست داری ہما بندہ ہمیشہ اللہ نیمگا، آئی دل توجہ اللہ نیمگا۔ ہر چیز اللہ بلوٹ، اللہ دوست داری۔ ہر چی گیشتر طلب کن، اللہ ترا گیشتر دوست داری۔ ہر بہ تو طلب کو، اللہ ترا توفیق داتا، تو بزاں اللہ ترا دوست دارگے۔ ہر چیز بلوٹ چہ اللہ۔ و مگو یہ چیز گرانیں چیزی، یہ مزنیں چیزی۔ گوشی رسول اللہ ہر بہ جوست کنے، جوست کنے فردوس الاعلی۔ ہما مسترین، شرترین جنت، بسترین، وشترین جاگہ، ہما دا آئی برز، یہ جنت برز چیئے؟ سقف چیئے؟ عرش الرحمن۔ چہ دراہیں جنت کور چہ ہمدا منبع، چہ ہمدا، چہ ہمدا بوجا۔ ہاں؟ گوشی ہر بہ لوٹے چوس کنے، اللہ جوست کنے فردوس الاعلی۔ اللہ سبحانہ و حتی ہر بہ لوٹے مگوشے انشاءاللہ اللہ منا بدے۔ اللہ سبحانہ و تعالی ہر چیز سرا قادر ہے۔ ہر چیز تونی دا سبحانہ و تعالی۔ یک دعا، یک مزنی عظیمی، باید یک عبادتی مشما ہچ مشمشے، ہچ وقت مشمشے عبادتا۔ یہ دعا شرترین ہم دعا یہ روچا، ہر دعا بلوٹے، لیکن ہما دعا علاقہ ہستن یہ روچا۔ یہ روچا اللہ سبحانہ و تعالی سورة البقرہ قرآن نازل کن، گوشی، ومن الناس من يقول ربنا آتنا في الدنيا وما له في الآخرة من خلاق ومنهم من يقول ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار أولئك لهم نصيب مما كسبوا والله سريع الحساب۔ یہ دعا، ربنا آتنا في الدنيا حسنة، یا اللہ دنیا توکا ہر حسنہ ہے مئے بہرمند بکن۔ وفي الآخرة حسنة، یا اللہ آخرت ہر وشیں، شریں چیزے اللہ سبحانہ و تعالی تو داتگ متمندیاں، چہ یہ وشیں چیزاں مئے بہرمان بکن، مارا بہرمند بکن۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ یا اللہ، چہ آس دوزدہ مارا نجات بدے۔ یہ دعا اللہ سبحانہ و تعالی حج باریا ہمیں وقتاں نازل کتا، باید مردم گیشتر بگوشی۔ و رند ہمیں دعا رسول اللہ آتکہ، حدیث آتکہ، جوست کو کجا دعا رسول اللہ گیشتر دعائی لوٹتا؟ گوشتگی ہمیں دعا، ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ یک دعای عظیمے۔ و ہما دعا رسول اللہ گیشتر گوشتہ، ہم ہر بہ ما شما پابند ببے، بے شک شرترے۔ یا مقلب القلوب ثبت قلبي على دينك وطاعتك۔ اللهم نعوذ بك من شر ما عملت ومن شر ما لم أعمل۔ اللهم آت نفسي تقواها وزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها۔ اللهم نعوذ بك من علم لا ينفع ومن قلب لا يخشع ومن نفس لا تشبع ومن دعوة لا يستجاب لها۔ ہاں؟ فہر، اللهم أسألك من خير ما سألك منه عبدك ونبيك محمد صلى الله عليه وآله وسلم، وأعوذ بك من شر ما استعاذك منه عبدك ونبيك محمد صلى الله عليه وسلم۔ اللهم نسألك جنة الفردوس وما قرب إليها من قول أو فعل أو عمل، وأعوذ بك من النار وما قرب إليها من قول أو فعل أو عمل۔ ہر دعا کوشش کن دعا بلوٹ، بس دعا آداباں بزان۔ یا ہر بہ یکے دعا پریات کن چہ اللہ لوٹی، باید دعا ہاں ادباں، آداباں، احکاماں بزانی۔ غلط مکن دعا توکا۔ فیہ مزنیں عبادتے، یہ دہیں روچا ما شما باید پابند بے، یکے دعا ایں، اللہ ذکر ایں، تکبیر ایں، تلاوت قرآن ایں، دعا پریات ایں چہ اللہ دیمگا۔ و رندا ہمیشہ اللہ شکرا وت زبان سرا بکن، وت اللہ نعمتاں یاد بکن۔ در کپے چہ لوگا مان بے، رسے باب دپا اللہ نعمتاں یاد بکن۔ ہر بہ لوگا مان بتے، اللہ ذکرا بکن، نعمتا یاد بکن۔ اللہ سبحانہ و تعالی یہ مزنیں نعمتی تری داتا۔ ہر بہ اللہ ذکر کو لوگ مان بیگا، شیطان نیتن لوگا۔ و ہنچو اذکاران مخصوصاں پابند ببی۔ اذکار مخصوصہ چی ہیں؟ مثل ہر بہ وپسگ وقتا اذکار مخصوص ہستے۔ نہ؟ مہمترین، شرترین ذکر وپسگ وقتا دستان چو جمع کنے، ہاں؟ رندا چی کنے؟ تو کنے دست وکا۔ رندا قل هو الله احد، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس وانے، ہاں؟ سرا مسح کنے، شروع کنے سرا، جانا، ہاں؟ دستا، و ہر جاگہ تی دست پشتا۔ چنچو رندا؟ سہ رندا۔ ہر وقت، ہر شپا آتکا گندل سرا، یہ طریقہ رسول اللہ ہچبر انگار نکتا۔ ہما وہدی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نادراہ بیتا، سکرات بیتا، ہمی وقت رسول اللہ ندونتا و دستا چست بکا، فبی بی عائشہ دست چست کتگا چو۔ دعا ہمیں سورت وانتا، رندا بی بی عائشہ زورتا، رسول اللہ جان پاک کتا، رسول اللہ سکرات موتا وقت، نادراہی وقتا۔ فیہ چیزا مردم پابند بی، سہ رندا بوانے، ہنچو پیسرا یہ چیز، یہ طریقہ نفث بکا، عرب گوشی نفث، یعنی سبکین تو پہ رندا بوانی۔ بعض مردم وانا رندا، نہ، پیسرا ہنچو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ 33 رندا چی گوشے؟ سبحان اللہ، 33 الحمدللہ، 34 رندا اللہ اکبر۔ یہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کئی سوج داتا یہ ذکر؟ سوج داتا فاطمہ، آئی چوک، علی بن ابی طالب، آئی زامات و ناکوزات۔ یک وقت بازی نوکری مدینہ آتک رسے۔ بی فاطمہ شو رسول اللہ کرا، گوشتی، من ہمچہ ہمیں نوکران کاروالان لوگا کار کنم، من یکی زیروں چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ بازی آتک رسے۔ فشو رسول اللہ ندی، کئی دی؟ بی بی عائشہ۔ بی بی عائشہ گوشتی، من ندی رسول اللہ، من اشکتا بازی کاروالا، بازی نوکر ہستیں، مولد ہستیں۔ من رسول اللہ بگا یکی من دا، من باز کار لوگ توکا باز کارا۔ من چوک کسانا۔ فگوشتی شہ رسول اللہ آتک، بی بی عائشہ رضی اللہ عنہ کلو داتا۔ بی بی عائشہ و بی فاطمہ دوستی بیتا درمیانے، محبت بیتا، آخری درجہ دوستی محبت بیتا۔ بی بی عائشہ گوشتی، یا رسول اللہ، بی فاطمہ آتکا چو چو یہ کلئی داتا۔ گوشتی، شر۔ شب بی شو ہمشان لوگا۔ لوگا بی فاطمہ و علی آتکا لوٹا بوابسا، گوشتی، وت مکان بنندے۔ آتک رسول اللہ دلگاہا نشت۔ گوشی، شما آتکگے، مرچی لوٹے نوکری خادمی، ہاں، کاروالا شما لوگا کار کن؟ گوشتی، ہاو یا رسول اللہ۔ گوشتی، من شما را سوج دے یک چیزے، چہ شمئے واسطہ، خادم واسطہ شرترے۔ گوشت، چی یا رسول اللہ، مارا سوج دے۔ گوشی، ہر بکائے گندلا لوٹے بوابسے، گوشی، سبحان اللہ 33 رندا، الحمدللہ 33 رندا، اللہ اکبر 34 رندا، خیر لکم من خادم، شمئے واسطہ چہ خادمہ شرترے۔ اشی معنی ہر بہ تو اشی پابند ببے، اللہ سبحانہ و تعالی ہمینچو قوت قدرت تر دا، صحت سلامت تر دات، محتاج نہ تی یکے دگہ تی کاراں بکن۔ و اجر و ثواب ہم تر رسی۔ مز قیامت درجہ باقیات صالحات اللہ کر۔ وپسگ وقت مثلا یہ چیز مهمیں چیز ہے۔ یک دعای مهمیں دعای ہے وپسگ وقت، گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہر کس، حدیث البراء بن عازب، اذا اویت الی فراشک فتوضأ وضوءک للصلاة، ہر بر روے گندلان لوٹے وپسے، دیم بشود، وضو بگر، ہنچو پورا نماز واسطہ چطور؟ رند بیا راستیں کشا بوپس، دستا، ہاں، وتی بیچی گوب چیرا ایر بکا، بگو اللهم انی اسلمت نفسی الیک، ووجهت وجهي إليك، وفوضت أمري إليك، وألجأت ظهري إليك، رغبة ورهبة إليك، لا ملجأ ولا منجا منك إلا إليك. آمنت بكتابك الذي أنزلت وبنبيك الذي أرسلت، فإن مت من ليلتك مت على الفطرة، وإن عشت أصبت خيرا. گوشی یہ مزنیں عظیمیں مہمیں دعائے، دعا باز ہستے۔ بے انداز دعا مسلمان ہر وتارا کوشش کن چہ مثل دراہیں میچی بہرمند بکن، لیکن یہ مختصر یہ مشمار، یہ عظیمیں دعائے۔ اشی معنی یک بزانی چنچو راحت بی، چنچو خوشحال بی، چنچو سلامت دل توکا، آئی دل توکا پیداش بی۔ گوشی ہر بہ یہ دعا بوانا دیما بشود، راستے کشا بوابس، دستا وت گوب چیرا ایر کا، یہ ذکرا بگوا، ہر بہ مرتے شپی تو اسلام سرا، توحید سرا، ایمان سرا مرے۔ و ان ہر بہ زندگ بیتے تو خیر سرا زندگی بے۔ رندا چہ آیتاں مہمترین چیز آیت الکرسی۔ آیت الکرسی مردم وتارا محروم مکن۔ ہر شپ وپسے آیت الکرسی، الله لا إله إلا هو الحي القيوم، لا تأخذه سنة ولا نوم، له ما في السماوات وما في الأرض، من ذا الذي يشفع عنده إلا بإذنه، يعلم ما بين أيديهم وما خلفهم، ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء، وسع كرسيه السماوات والأرض، ولا يؤوده حفظهما وهو العلي العظيم۔ رسول اللہ گوشی، حدیث ابو ہریرہ، صحیح بخاری، ہر کس آیت الکرسی بوانی شپا، اللہ سبحانہ و تعالی آئی سرا حفاظت کن چہ صبح بی۔ حفاظت بی آئی سرا۔ جن، شیطان، میچی نتون آئی سرا تسلط بکنه۔ چہ مہمی آیتا آخری دوئیں آیت سورة البقرہ۔ سورة البقرہ پچ کنے، آخری دوئیں آیت قرآن، آخری دوئیں، 285، 286، 285، 286، آخری دوئیں آیت۔ یہ رسول اللہ حدیث ابو مسعود البدری گوشی، من قرأ الآيتين من آخر سورة البقرة، ہر کس یہ دوئیں آیت بوانی آخری سورة بقرہ، في ليلة، شپی توکا، كفتا، ايش؟ كفتا گوشی۔ یعنی آیا اللہ سبحانہ و تعالی یہ دوئیں برکت آیتان تو بوانے، اللہ سبحانہ و تعالی ترا کافی کن۔ ہاں؟ چہ شرا ترا کافی کن۔ چہ ہر بہن تہجد اجر ترا داتے۔ شپ قیام تہجد ثواب تر ملی۔ ہاں؟ چہ شر شرورا اللہ ترا حفاظت کن۔ من قرأ الآيتين من آخر سورة البقرة في ليلة كفتاه۔ نہ؟ فیہ دوئیں آیت، آیت الکرسی، دوئیں آیت مردم انگار مکن۔ ما شمارا گوا لہتیں اذکار ہستے و ہنچو ہر بہ مثل چہ لوگا در کپے، مہمیں ذکری، ہچبر شی انگار مکنے۔ چہ لوگا در کپے چی گوشے؟ بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله. بسم الله توكلت على الله ولا حول ولا قوة إلا بالله. ہما شیطان، یعنی پرشتہ یہ توار جان چہ اللہ طرفا، گوشی هديت ووقيت وكفيت وتنحى عنه الشيطان. یہ پرشتہ ہمیں توار جان، هديت، تو ہدایت سرائے، وكفيت، اللہ ترا کافی کا، ووقيت، ہچ کس نتونی ترا اذیت بکا، وتنحى عنه الشيطان، شیطان چہ آئی راہ یک حمایتی بی۔ رند شیطان وت وتا توار جنه، گوشی ما چطور اشی تونی سرا، اشی سرا تسلط کنے، اشی قد هدي وكفي ووقي۔ نتونی اشی سرا تسلط بکنے۔ فیہ ذکر مہمے۔ رند اللهم إني أعوذ بك۔ بس مہمترین چیز ہمشے، بسم الله توكلت، ما شما بلوچے، یعنی ذکرام گیشتر نزانے، یہ لیکن یہ آسانی چیزا۔ ہر بتونہ رند، اللهم إني أعوذ بك أن أضل أو أضل، أزل أو أزل، أظلم أو أظلم، أجهل أو يجهل علي۔ ہاں؟ یہ ذکر مسیت روکا یک ذکری ہستے، ہمیں ذکر مسیت مان بم یک ذکری ہستے، مسیت در کپا یک ذکری ہستے۔ تو دلا تعلق، تو اللہ بندے مارا شمارا، وما خلقت الجن والإنس إلا ليعبدون۔ چطور عبادت کنے؟ اللہ عز و جل گوشی، قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين۔ مئے شمئے بندہ کدی ہلاس بی؟ گوشی اللہ گوشگن تی زندگی چہ مرگا وفات وقتا اللہ گے، اللہ بندہ واسطہ۔ کجا وقت تو بندگی خلاص، جوست پرس ترا نیست، واعبد ربك حتى يأتيك اليقين۔ اللہ عبادت کا چہ وفات بہ یقین بہ اللہ کرا روے، موت کیت ہیں، تا خلاص ما پہ چہ بندے۔ رندا ودا تکلیف نیست، عبادت نیست، ودا نعیم مقیم ہے۔ نا؟ فإذن یہ ذکران ما شما گوا یک عبادتی، مزنی عبادت، یہ روچان یک ذکری، یہ ہمیں ذکران، خاصیں ذکران مردم ہاں پابند بی، ماشین نا سوار بہ دعا بلوٹ ہما۔ رسول اللہ چی گوشت ہما وشتے ہوشتر سرا سوار بیتا؟ چی گوشت کہ ہما واسطے مثل ہما ہر سرا سوار بیتا؟ ہاں؟ فی ہمیں ذکرا ماشین نا سوار بہ ہمیں ذکران بگو، سبحان الذي سخر لنا هذا وما كنا له مقرنين وإنا إلى ربنا لمنقلبون۔ ہر بہ رسول اللہ ہر یہ سوار بیتا گوشی، سبحان الذي سخر لنا هذا۔ یا اللہ پاک، چطور اللہ تو یہ مئے واسطہ تسخیر کتا مارے، یعنی منفعتی مارا داتا۔ ما شما ماشین یہ شریں باغ کاری، یہ ذکرا، یہ شکرا یاد مکنے۔ ہما ذکراں یاد بکنے۔ ہر چیزی مواقف ہے۔ وتارا ما اللہ ما شما را پیداش کتا، وتی زندگی وت علاقہ گو اللہ بکنے۔ ہر کار بارا وتی توجہ اللہ نیما کن۔ کسانے کاری بی بی، شا مزنے کاری بی بی۔ ہمیں وحدی رو در کپے، لوٹے چمپل پاد کنے۔ کجا چمپل پاد کنے پیسرا؟ راستیں چم پادا کن۔ نہ؟ ہنچو لوٹے جورابا پاد کنے، راستیں جورابا پادا کن۔ لوٹے در کنے، اولا چپیں چمپلا در کن۔ اولا چپیں جورابا در بکن۔ ہمیشہ تی فکر، حیال درو اللہ نیمگے۔ رسول اللہ سنت ہے، رسول اللہ تابعداری ہے۔ رسول اللہ حدیث آتکہ صحیح بخاری، بی بی عائشہ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم چی گوشی؟ إذا انتعل أحدكم فليبدأ بيمينه، وإذا نزع فليبدأ بيساره، فليكن اليمين أولهما لبسا وآخرهما نزعا۔ گوشی رسول اللہ نہ گوشی مارا شمارا سوج نہ دکے۔ گوشی ہر بہ شما چمپل پاد کنے، کوش پاد کنے، جوراب پاد کنے، سواس پاد کنے، راستیں پادا شروع کنے۔ ہر بہ کشتے چپیں میچی پادا کشے۔ بلی راستی اولی پاد کنگ اولی بی راستی، کشگ آخری بی۔ فليكن أولهما لبسا وآخرهما نزعا۔ ما شما وضو گریں، وضو دیم شدیں، وضو، ہاں، عبادت، يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق۔ ما شما وضو کنیں، باید ما شما کوشش بکنیں وضو ہنچو بگریں رسول اللہ چطور سوج داتا۔ صحابہ نیاتکہ، ہر صحابی آتکہ، تابعیان آت درو جمع بیتگاں۔ تابعیان زمانہ ہم وہدے رسول اللہ وفات بیتہ، صحابہ سر آتکہ، لہتے صحابہ سر آتکہ، تابعیان شوہاز کتہ، صحابی جوستے کتہ، رسول اللہ چطور وضو کتہ، رسول اللہ چطور نماز کتہ، رسول اللہ چطور یعنی ذکر کتہ، دراہیں چیز۔ عثمان گوشی حمران، حمران گوشی عثمان بن عفان آتک وضو گپت۔ ہاں، یہ طریقے وضو کو۔ ہاں، و یہ طریقے رسول اللہ وضو ما شمار ہنچو باب، ہر وضو گرے، ما روچی تو سہ برا وضو گرے، باید ما پابند ببے، ہنچو وضو بکنے رسول اللہ کتا۔ پرچہ ما پابند بے؟ یک حدیث عظیمیں، شریفیں، وشیں، مبارکیں حدیثی ہستے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حدیث عثمان بن عفان، امیر المؤمنین عثمان غنی رضوان اللہ علیہ چی گوشی؟ گوشی عثمان ہمی وہدی صحاب حمران گوشی آپی آرت وضو گپت۔ اولا آپ میچی توکا اتن، یعنی ہیرانی توکا، ہیرانی لیٹیت و دست توکا بکو، دستی شوشتن سہ رندا ڈنا، رندا آپی زو چہ توکا، گلگلی جا و ہشتی کو سہ رندا، رندا دیمی شو سہ رندا، رندا دست راستیں سہ رندی شو، رندا چپیں سہ رندا، رندا مسر مس کو یک رندی۔ ہاں، حدیث آتکہ ذکر رند، یعنی عدد ذکر نبیت، راستیں پادی شوشت سہ رندا، چپیں پادی شوشت سہ رندا، رندا گوشی، عثمان گوشی، رند عثمان گوشگیں، گوشی رسول اللہ گوشتہ، ہر کس وضو بگری چو یہ دابا من گپتہ۔ عثمان وضو دروت تابعی چارگا، گوشی رسول اللہ مارا گوشتہ، ہر کس وضو بگری یہ طریقہ ما کتہ، رند دو رکعت بوانی۔ دو رکعت بوانی۔ لا يحدث به نفسهما۔ و دل توکا خیال، دنیای خیال میاری، غفر له ما تقدم من ذنبه۔ ہر گناہ کتا آئی معاف با۔ غفر له ما تقدم۔ چہ اشیا مستریں واشتریں حدیث ہستے ہاں۔ حدیث امیر المؤمنین عمر بن الخطاب۔ عمر بن الخطاب رضی اللہ عنہ گوشی، رسول اللہ گوشتہ، من توضأ فأسبغ الوضوء۔ ہر کہ وضو بگری، ہاں، ہر کس وضو بگری، شری سرا، فأسبغ الوضوء، وضو بگری شری سرا، یعنی ہچ جاگہ انگار مکن، وضو جاگہ شودگاں۔ و رندا وضو گرگا رند بگوشی، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ اچھا، وضو گپت۔ ہمے طریقہ یا رسول اللہ وضو گپت، دراہیں مکمل وضو گپت، اسراف مبی آپ توکا۔ یہ زمانہ، یہ دورہ، یعنی باز مردم ہما، مثل یعنی طلبت علم ہستیں، وضو گرا اسراف کن آپا۔ رسول اللہ دیم شوشتہ مد، یک مد انچو انداز آپی زورتہ دیم شوشتہ۔ آیا ما شما ہمینچو آپ زیرے استعمال کنے؟ یہ آپ تہنا ما شما گل گل کرے، نہ؟ نہ؟ یہ آپ تہنا ما شما دیم شودے۔ ہمینچو آپ استعمال بکنے، سہ چار نفر جان بشودی۔ یہ مزنیں خطیریں مشکلیں وضو توکا۔ كان يتوضأ بالمد ويغتسل بالصاع إلى خمسة أمداد۔ یہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ فما شما ہمیں نلا پچ کنے، ہمیں وہدی وضو گرے، نلا پچ کنے، نل پچے۔ آپ زیرے، گو نل رچگے۔ یہ مزنیں غلطی ہے۔ یہ مزنیں، باید ما شما اہتمام بکنے یہ چیزا۔ کوشش بکنے رسول اللہ پابند بے ہما چیزا رسول اللہ مارا شمارا سوج دے۔ ہنچو آپ زیرے ہما دمان بند، دستا پر مکن۔ کہ ہمینچو بزیر تی اندازہ رد ہما دمان نلا بند بکن، یہ استعمال بکن۔ اسراف مبی۔ تو وضو گپت گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ہنچو رسول اللہ کتا، اسباغ کو وضو، اسراف نکو آپا۔ رندا چی گوا؟ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ چی گوشی؟ فتحت له ابواب الجنة الثمانية يدخل من أيها شاء۔ نہ ارزی شما، شما پابند ببین یہ وضو یہ طریقہ۔ گوشی رسول ہر کس یہ وضو بکا، یہ طریقہ رندا بگوشی، یہ ذکر، اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ، ہشتیں جنت دروازہ آئی واسطہ پچ با۔ یعنی جنت رو بے حسابا، بے کتابا۔ بس ہمیں چیزا ما شری سرا پابند بے۔ مرچی گدر۔ یہ روچیں مبارکیں روچیں۔ کوشش بکنے مئے عبادت صحیح ببی۔ کوشش کنے مئے شمئے سنت تابعداری رسول اللہ برابر ببی۔ دوستی رسول اللہ حقیقی دوست ببی۔ عبادت حقیقی عبادت ببی۔ فیہ تہنا یہ وضو، یہ طریقہ اللہ سبحانہ و تعالی گوشی جنت رو بے حسابا۔ نارزی ما شما یہ پابند ببین، یہ طریقہ، شری طریقہ۔ باز چیز رسول اللہ گوشی اکثر، یعنی پاکی ہمیش ما شما را پاک بکنے، پیشاپ یا کہ رو ترا پاک کن پیشاپا۔ گوشی رسول اللہ گیشتر قبر سزا چہ بے پیشاپ ہے۔ گیشتر قبر سزا چہ پیشاپ ہے۔ والحمدللہ من دیتہ بلوچ یہ پاکی واسطہ بے اند پابند ہے۔ پاکی ء بلوچ پابند ء۔ و حتی من دیتگم ودن بلوچستان ء ہمے وہدی پیشاپ شتگن، دیر شتگن۔ و رندا ہمے وہدی پیشاپ ہلاس کتہ، ڈوکے دست ء، مانجگے دست ء، دیر روان کائیں وتارا اش پاک کنن۔ یہ پاکی یک مہمیں چیزے۔ لیکن بیا ما شما ہنی عربان ملکا بچاریں۔ رسول اللہ گوشی گیشتر قبر سزا چہ پیشاپ ء۔ رسول اللہ یک برے روگا یا وت صحابہ یا اوشتات۔ اوشتات قبرست، دو قبر تا مدینہ قبرا۔ گوشتی یہ قبر کئی گا؟ گوشتی رسول اللہ حال دا۔ گوشتی انہما یعذبان۔ یہ دوئیں قبر صاحب سزا گندگاں۔ ہاں؟ وما یعذبان فی کبیر۔ یعنی ہرچی کاری آیان کتا، ہر تونا آسانیں کاری بیتا، بس مبتلا بیتگا۔ وما یعذبان فی کبیر۔ بل کبیر، یعنی گناہی مزنه، لیکن انگاری آسان بیتا۔ اما احدهما فکان یمشی بالنمیمه۔ ایشی ہمشی کار بہ ہمے بیتا، مردمان ہبر برتا آرتا۔ ایشی ہبر آئی کرا برتا، آئی ہبر ایشی کرا برتا، آئی ہبر ایشی کر۔ باز مردم ہستا، والعیاذ باللہ۔ باید زبان بدار۔ خاصتاً یہ دہیں روچاں ما شما کنترول بکنیں مارا شمارا۔ تراہیں چیز، ہر چیز خلاف شریعت ما چہ حدی بسک کہ یہ عظیمیں روچے، وشیں روچے۔ یہ روچ، دہیں روچ، گوشتی رسول اللہ، ما من ایام، یہ دہیں روچ چہ رمضان ماہ شرترا۔ یہ دہیں روچ پدا ماہ ذی الحجہ یا کپا۔ ماہ ذی الحجہ کجا ماہ ہے؟ محرمیں ماہے، حرامیں ماہے۔ و حرامیں ماہ اللہ سبحانہ و تعالی چی گوشی قرآن؟ فلا تظلموا فیہن انفسکم۔ یہ ماہ توکا گوشی ظلم مکنے۔ یہ نمیمہ ہبر برگارک ظلمے۔ ہاں؟ ظلم مکنے، گناہی مکنے، وت سرا ظلم مکنے۔ ہاں؟ دگہ انسان سرا ظلم مکنے۔ فلا تظلموا فیہن انفسکم۔ یہ مہمیں عملاں باید ما شما پابند بیں، حفاظت بکنیں۔ ما شما ہر بہ شریعت پابند بیں، رسول اللہ سنت بیں، دنیا و آخرت سعادت مئے شمئے دست۔ کامیاب دنیای و آخرت مئے شمئے۔ سعادت، خوشی، دراہ دنیا، شرترین زندگی ما شما دنیا تو کنیں۔ بس ما ہمینچو چہ اللہ دیریں، چہ رسول اللہ دیریں، مئے دنیا ہم بے فائدہ، ہاں، مشاکل، ہاں، بے سکونت، و آخرت والعیاذ باللہ ہم ہر بیا کہ چہ اللہ راہ دیر بیا، عبادت دیر بیا، رسول اللہ سنت دیر بیا تے۔ فیہ مثل گوشی عامت عذاب القبر، گوشی یہ دوئیں مردمان چی کار کتا؟ گوشی اشیا نمیمہ شتا، لیکن یہ دومی چی کتا؟ گوشی کان لا یستبرئ من بولہ، چہ وت پیشاپیا وتارا پاک نہ کتا۔ پیشاپیا وتاری پاک نہ کتا۔ ہنی بچار دراہیں جاگہاں، حکومتیں جاگہاں، مطار بروے، کو بروے، کو بروے، پیشاپ جاگہ چیے؟ یک آسنی چو ایرے کتا، مردم پیشاپ کن، در کپی روتے۔ نہ وتارا پاک کن، نہ وتارا پاک کن، ہاں؟ نہ آپ استعمال کن، نہ کلینکس استعمال کن۔ دراہیں ہنچو مسلمان و کافر و میچی، ہمے طریقہ کنن۔ چہ رسول اللہ گو عامت عذاب القبر، گیشتر دوزدہ قبر قیامت روچا امت محمد چہ پیشاپیہ۔ ما شما بترول، کنترول بکنیں عبادت و دینا و تا، ہاں؟ فیہ یک مزنیں مہمیں، ہم یکیں چیز ما ہنی ما شما گوا مہمترین چیزیں، یہ دہیں روچا عبادت، عمل صالحہ، اللہ سبحانہ و تعالی ذکرے۔ ہنچو اللہ گو یذکروا اسم اللہ، اللہ یہ گوشت یہ دہیں روچا اللہ ذکرا بگرے۔ یہ ذکر ما شما زانت، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گوشی اکثر من التہلیل والتکبیر والتحمید، باز بگوشے لا الہ الا اللہ، باز بگوشے اللہ اکبر، باز بگوشے الحمدللہ۔ ما شما زانت ذکر قرآن کریم ہے، ما شما زانت ذکر دعا ہے، پریات ہے، دعا ہے، طلب ہے، ما شما زانت ذکر، ہما ذکر خاصیں ذکر ہے، ما شما پابند ببیں خاصیں ذکر۔ ہمیں وہدی واپسگ وقتا کائے لوگا، لوگا مان بے اللہ ذکر کنے، در کپے ہمیں خاصیں ذکرا بکنے۔ و رندا یہ چیزا باز مردم جست کن، یہ دہیں روچا آیا جائز ہے ما روچگ بے یا جائز نہ؟ یہ دہیں روچان جائز ہے مردم مسلمان روچگ بی؟ آیا روچگ نیکیں کارے یا نیکیں کارے نہ؟ ہاں، روچگ نیکیں کارے۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حدیث ابو سعید الخدری، من صام یوما فی سبیل اللہ باعد اللہ وجهه عن النار 70 خریفا۔ یک روچے تو بدار، یک روچے تو بدار خاص اللہ واسطہ، اللہ سبحانہ و تعالی ذریعہ ہمیں یکیں روچگا، یکیں داشتہ تو چہ دوزدہ 70 سال ترا دیر کن۔ فروچگ عمل صالح ولا عمل صالح نہ؟ عمل صالح۔ و رسول اللہ گوشگا شرترین عمل صالح ہمیں دہیں روچان بکنے۔ فروچگ عمل صالح ہے۔ فہر بہ یہ دہیں روچان، یہ نوہیں روچان مردم روچگ ببی، یعنی یک عمل صالح ہے، عظیمیں عملی۔ و باز مردم لہتے جست کن، قضا گوشی مارا قضا پرے۔ خاصتاً جنین جست کنه، گوشی مارا قضا پرے، رمضان ما نداشته، پارگی رمضان۔ ہنی ایا ما کائیں نیت کنیں، نیت ہما نفلین ما بوانے، یا ہما قضا بداریں شرتریں، کجا بداریں شرتریں؟ بے شک ہر بر ما روچگ دارے ترا قضا پرے، قضا شروع بکن۔ قضا پرچے؟ قضا فرض ہے، واجب ہے، وام ہے، تی ذمت ہے، رکن بیت اسلام ہے۔ اللہ سبحانہ و تعالی ترا عذر داتا، رمضان تو نداشتا، اللہ گوشگے فعدة من ایام اخر، تری نبخشتا، گوشتگی رندا بدارے۔ رندا ہر بہنی تو کائے تو گوشے یہ مبارکیں روچیں، وشیں روچیں، من قضا نداروں، من ہمیں روچا داروں، رندا قضا داروں۔ ما گوشے ان اولا قضا بدار۔ آیا تو زندگ بہ رند؟ الم تو زندگ بہ؟ ہاں؟ تو الم نہ زندگ بہ۔ یہ فرض، یہ واجب، یہ وام تی۔ ہاں؟ تی سرا یکی وام لوٹی 1000 دینار، تو وام نہ دے، تو گوشے نہ، یہ مسکینہ غریب، ما شا 1000 نام ہدا دیو، وام اللہ کریم رندا دگ من نبی ما وت وام دیو۔ انہ وت وام بدے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حدیث ابو قتادہ آت مردکے لوٹی جنازہ بدا، جوست کوشی وام برے، پرے، گوشتی یا رسول اللہ وامی پرے دیناری۔ گوشتی شما وت میت وت جنازہ بدے، من جنازہ نہ دے۔ رند صحابی ابو قتادہ گوشت، یا رسول اللہ، اشی وام من سرے۔ رند رسول اللہ دیم بی نماز۔ شہید، شہید، گوشی ہم وہدی شہید بی، گوشی دراہی گناہی معاف، وام، وام نہ، وام آئی معاف نہ بی۔ شہید، شہید بیتا فی سبیل اللہ، گوشی وام، وام معاف نہ بی۔ نہ؟ ف یہ مقصد، یعنی یہ دہیں روچ، مبارکیں روچاں، فباید مردم، یعنی کوشش بکن ہر عمل صالح، چہ عمل صالح یکی روچگے، روچگے ہر بترا قضا پرے، قضایا پیسرا شروع بکن۔ بلے واشیں روچا، وت نیت ہمیں نیت بکن، یا اللہ یہ مبارکیں روچے، یہ فضیلہ، یہ مزنے، رسول اللہ گوشتہ یہ روچا مثل عبادت بکنے، عمل صالح بکنے، ما یہ روچاں وت فرضاں ادا کنو، قضا کنو۔ تو یا اللہ کریم، تی تبخشوکے، تی خزانہ باز، بے شک اللہ سبحانہ و تعالی اجر گیشتر دا، ثواب گیشتر دا۔ اجر ثواب گیشتر دا۔ لیکن مثال، یکی گوشت انہ، باز مردم جوست کنه رندا، ہنی نفل داره، خلاص کنه، رند نفل گوشن ما واللہ یہ دہیں روچ ما داشتہ، نفل داشتہ، مارا قضا پر بیتہ، بس ما قضا نہ، آیا یہ نفل قبول نہیں یا قبول نہیں؟ قبول نہیں۔ یہ نفل قبول نہیں انشاءاللہ۔ لیکن غلط ہے۔ ہاں، طریقہ صحیح نہیں۔ ہر بتو نفل بدارہ، رندا وت قضایاں بدارہ، انشاءاللہ قبول ہے بإذن اللہ عز وجل۔ بس یہ غلط ہے۔ صحیح کار ہمشیں تو اولا وت قضا ادا بکہ، خلاص بکہ، ہاں، رندا نفلہ بدار۔ لیکن ہر بہ نفل دا اشکال، یعنی ما نگوشیں تی نفل باطل ہے، ہاں؟ لا، تی نفل صحیح ہے۔ لیکن تو وتی، یعنی شرطنی طریقہ ہمیں طریقہ شما جوست کنے، اولا وت قضا شروع بکنے۔ روچگ یک مہمیں عبادتے۔ چہ یہ نوہیں روچا، دہیں روچا، مہمترین روچ کجا روچ روچگ بہ بی مسلمان؟ یوم عرفہ۔ عرفات روچ، یعنی نہمی روچ، ہمیں روچ مسلمان عرفات بوشتہ، یہ شرترین، واشترین روچ چہ یہ دہیں روچا مسلمان روچگ بہ بی۔ حدیث آتکا امام مسلم روایت کتا، حدیث ابو قتادہ گوش ما جست کو رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، عرفات روچ، روچگ بہ بی چی ثواب ما رسی؟ فچی گوا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوش، احتسب علی اللہ ان تکفر السنة الماضیة والسنة القابلة۔ ما تمنا کنو چہ اللہ، احتساب کنو، ہر کس روچگ بی، عرفات روچا روچگ بی بی، اللہ سبحانہ و تعالی آئی 2 سال گناہ معاف بی۔ یک سالی پیسریگے، یک سالی دیمے۔ اللہ سبحانہ۔ فإذن یہ دہیں روچ درو مستحب روچگے، لیکن شرترین روچ عرفات روچے۔ عرفات روچ شرترین روچے۔ مردم مسلمان وتارا ہما بس حاجی نہ، ہر کس حجا شتہ، حج کنگے، حاجیان واسطہ رسول اللہ گوشت عرفات روچا روچگ مبے۔ ما شما زانت پرچے روچگ مبے، یہ وقتا مردم مشغول دعا، روگ، آیگ، مناسک، گرم، فہر بہ مردم یہ وقتا روچگ مہ سستی کنن۔ دعا، دعا مہمترین عرفات روچے۔ خیر الدعاء دعاء عرفہ۔ شرترین دعا، دعا عرفات روچے۔ خیر ما قلت انا والنبیون من قبلی لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک لہ الحمد وهو علی کل شیء قدیر۔ شرترین دعا، دعا عرفات روچے۔ شرترین ذکر و شرترین دعا، یہ دعا ہے۔ ما یہ ذکر گوشتہ پیسر پیغمبر درست، ہمیں شرترین ذکر، ہمیں ذکر ہے۔ رسول اللہ گوشگے، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک لہ الحمد وهو علی کل شیء قدیر۔ فعرفات روچ مہم ہے۔ ما شما مثلا ہر کس حجا نشتہ، یہ پابند بی۔ رند نوحا عید روچے، قربانی روچے، جائز ہے مردم روچگ بی؟ جائز نہ، گناہکار بی۔ ہر کس روچگ بی، گناہکار بی، جائز نہ۔ مسلمان عید روچا، براک عیدا یا فطر عیدا، رمضان رند روچگ بی۔ و ہر بہ یکیا قول کتا، گوش منا قسم بخدا، منا قول ہے، یا اللہ، من عید روچا روچگ بوں، روچگ بی بی؟ و گناہکار بی۔ یا گوشی منا قول من رون دوزی کنوں۔ بی؟ ہاں؟ قول؟ ہاں، یہ نذر یا کہ حرامیں چیز اللہ قبول کن نذرا؟ گناہکار بی، نذرا گناہکار بی۔ ہاں؟ فإذن یہ روچگ، عید روچگ جائز نہیں، حرام ہے۔ حتی یکے قول کن جائز نہیں۔ ہر بہ یکے روچگی داشتہ سببی ہستے، متتالی باید روچگان پشت پشت بداری، عید روچگی باید بوارتے، رندا بداری۔ ہنچہ صیام ہا متتابع نہ، شہرین متتابعین۔ ہر بہ عید کپت باید بوارتے۔ تتابع مکن۔ جائز نہیں، گناہ، حرام یہ روچ۔ عید مسلمانان عید۔ فیہ روچ، فیہ مبارکی روچ ما شما گوا یک روچگ یک مہمی چیزے، ہمیں ذکر مہمی چیزے۔ رندا باز عبادت ہستن، کوشش کن گوشتی رسول اللہ گوا، یعنی ہر عمل صالح مہمی چیزے یہ وقتا۔ فہر عملی کنے، صالحی عملی کنے، کوشش بکن، یاد بکن و دل توکا یہ من یہ عمل صالح من کنگایوں، یہ دہین روچان، یہ مبارکین روچان ثواب گیشترے۔ تو راہ روگے کنٹگے تو دی، راہ روگے کنٹگے دی، کنٹگا چست بکن۔ و دلا، ہمیں دلا ہم یاد بکن، گو یا اللہ، یہ چیز کنک ثوابے، شی اجرے۔ و خاصتاً یا اللہ، یہ دہین روچا شما اللہ تو دوست دارے، یہ نیکی عمل میں یہ وقتا دل توکا ہمیں نیت بیار و دل توکا، ہمیں احضار بکن و عقل توکا، یہ نیکی کار کنگ و یہ روچ کنٹگے چیز کن۔ راہ روگے یک بتلی آپ تو گندے۔ یہ باز، باز یہ چیزا من گندگاں، یہ راہ نہ۔ ہر کس مردم روگیں راہ، چه بوتل آپ گندی، آپی مانے۔ باز، باز یہ بوتلا نیمان آپا۔ یہ اللہ گوشے گا، فمن يعمل مثقال ذرة خيرا يره۔ تو کسانی چیزی ارزانی کاری بکنے، نیکی کار بکنے، قیامت روچا تو یہ ثوابا، یہ نیکیا گندے و دیما۔ یہ نیکی یہ ثواب گندے و دیما۔ باز ہنچین جاگہ ہستے، ما راہ روگا یہ آپ کپتگن، آپ مانے، نیمان مانے۔ اشان چست کن۔ یہ آپا بر یا درہچی بدے، یہ آپا بیار ہر بہ ہنچین داکا تاسی ہستے، مثل حیوان چیزی ورا ہمیں جاگہ ایر کن۔ یاد بکن ہمیں دل توکا یا اللہ مثقال ذرتی تو کریم ہے، یا اللہ تو بخشوک ہے۔ اللہ شکور ہے۔ اللہ یکی نیت صاف بی بی، اخلاص بی بی، عمل صالحہ، اللہ نام شکور ہیں۔ یعنی کسانی چیزا بی اندازہ، گوش رسول اللہ گوش من دی مردکے جنت ترگا۔ گوش خوش گل جنت ترگا۔ چیه؟ گوش یک درہچی کنڈگی چستی کو چر مسلمانان راہا۔ پرچے چستی کو؟ گوشی ما آتک دیتی ہمی درہچ کنٹگی پرے۔ گوشتی، و دلا گوشت، انها تؤذي المسلمين۔ مسلمان اذیت کن، راہ ہمی راہ گوزوکا اذیت کن۔ چست کو ہمی نیت بل مسلمان اذیت نبہ۔ ہاں؟ بل راہ گوز اذیت نبہ۔ فہمی سبب اللہ سبحانہ و تعالی شکوری جنتی داخل کو۔ جنینے، شما زانے ہمیں قصہ جنینے ہنچین کاری بیتا، ہمیں کاری کتا، حرامی کاری کتا، فاحشہ کتا یہ جنینا۔ شو راہ روگا دیتی ہمیں تنگا چاتی ایر کپ، چاتا آپی وا، چرا درا چا چاتا دیتی یک کچکے، ہاں؟ ہنچو تنگے، ہنچو تنگے ہمیں چات کرا تری، ہاں؟ و زمین چاتی کلا نام بہستے۔ گوشت دل توکا گوشتی، لقد بلغ في الكلب ما بلغ بي۔ کچکا ہنچو ناراحت ہے، ہنچو ملد، مثل جگری چہ تنا چی سوتکا، چون پیسرا من چطور تو۔ ایر کپت پدا، ہمیں چات توکا وتی موق، ہیچ چیزی نیست، چمپلی ہمانا کشتی آپ مان کو آتک ہمیں کچکی دا۔ کہ یہ کار اللہ سبحانہ و تعالی قبول کو، بخشتی، گناہی معاف کو۔ فاللہ شکور ہے۔ اللہ ہر عبادتی کنے استحضار بکن نیتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث صحیح اتکا، گوشی، 40 خصلة من خصال الخير، 40 خصلة من خصال الخير، أعلاها منيحة العنز۔ 40 نیکیں کاراں رسول اللہ گوشی، 40 خصلة، 40 نیکیں کاراں۔ من خصال الخير، نیکیں کاراں۔ نہ؟ و مسترین، شرترین چہ ایشاں، یعنی یہ سبکیں کاراں، مسترین منیحة العنز۔ منیحة العنز چیه، معنی چیه؟ یعنی یکی پسی ہستے، بزی ہستے، ہمیں بزا شیر مانے۔ و ہمساہگا ہستیں مثل بزی نیه، شیری نیه۔ وتی بزا رو چیز کن، داتی ہمساہگا، گوشی بچا من ہمساہگ، من بزا شیر ہا، تو تو من ہمے بزا بدار وت کرا شیرانی بوار۔ ہر بہ شیر ہلاس بہ من بزا واپس بہ۔ بزی نہ دا ہمائی گے۔ بس یہ ہمساہگ چیے کہ ہمے شیران وا۔ پدا ہمے ہمساہگ ہمے بزا ورگ دا، علف دا، سنبھالتی، حفاظتی کا، نہ؟ چہ ماہی دو ہفتگ گیش کم شیر ہلاس بتا، پدا واپس وتی صاحب دا۔ گوشی شرترین، شرترین چہ ہمے چلیں خصال ہمشی ہیں۔ پچ رندا چیے؟ چیے کہتے؟ ہاں؟ گوشی یک علماء گوشی ما حساب کتا، رندا یہ طریقہ، رندا یہ طریقہ، رند چہ آتکن 15می، رقم 15می ابتسامہ، یعنی خوش کندگی مسلمانان گوما۔ گوشی رندا ما نزانت کمتر دیگه چیه۔ نہ؟ گوشی رسول 40 خصلہ، چہ ابتسامہ چی کمتری ہیں؟ گوشی ما حساب کو چہ 15می گات کرستے، 15می ابتسامہ۔ رند ابتسامہ ما نزان چی بوشه، دیگه چی شواز بکنه۔ نہ؟ گوشی 40 خصلة من خصال الخير، أعلاها منيحة العنز، لا يأتيها أحدكم منها رجاء ثوابها وتصديقا بموعودها إلا أدخله الله الجنة۔ یہ چلینا ہر کس یہ نیکیں کار بیا، ہاں، اخلاص بی بی اللہ گوما، صدق بی بی اللہ گوما، یہ اجرا بزاں اللہ اجر دیوکے، ہاں، خزائنی بازیں، گو ایمان گوما بیاری، احتساب گوما بیاری، الا اللہ سبحانہ و تعالی یہ بندہ جنت با۔ فہر کار عبادت ما شما احتساب بکنے اللہ نیمگا۔ اللہ نیمگا توجہ بکنے۔ فیہ نیکیں کار مثل یہ دہیں روچا ما شما، رندا مہمترین چیز ہاں ما شما شروع کنے یہ دہیں روچا، یک چیز مہمیں چیزے، عظیمیں چیزے۔ ما شما درو مبتلا ہیں، نیست انسان بے گناہ ہیں۔ ما شما درو گناہ وار۔ کل ابن آدم خطا، دراہیں بنی آدم گناہکار ہیں، درو بنی آدم خطا کدا، دراہیں بنی آدم نہ، لازم یک زلہ ہستے۔ فباید ما شما توبہ و استغفار بکنیں۔ توبہ، صادقین توبہ بکنیں۔ یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبة نصوحا۔ باید دراہیں ما شما شروع بی، مرچگیں روچا شروع بی، توبہ، صادقین توبہ بکنیں۔ استغفار، حقیقی استغفار بکنیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم رسول اللہ بیتا، پیغمبر بیتا، نبی مبارک بیتا۔ ہمیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ گوشی ما نشتگیں مجلسا، رسول اللہ نشتہ، ضحا نمازی کتا، رندا نشتہ، گوشتگے، رب اغفر لی وتب علی انک انت التواب الرحیم۔ یا اللہ ببخش، منا معاف بکن، من سر، منا توبہ بکن، تو غفوری، تو توبہ۔ گوشی ما حساب کتا 100 رندا ما حساب۔ گوشی نشتگا ما پشتا حساب کتا، رسول اللہ گوشی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ نہ؟ نماز شروع کتا، اللہ اکبر، استغفاری وانتا۔ دعاء الاستفتاح یک استغفار ہے، اللهم باعد بيني بين خطاياي كما باعدت بين المشرق والمغرب، اللهم نقني من خطاياي كما ينقى الثوب الأبيض من الدنس، اللهم اغسلني من خطاياي بالماء والثلج والبرد۔ یہ استغفار، توبہ کتا، یک دعاء استفتاح ما شما گوشیں، سبحانك اللهم بحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك۔ رسول یہ دعاء استغفار وانتا، توبہ کتا۔ اللہ اکبر، رکوع شتا، سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي۔ سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي۔ رکوع شتا، سجدہ شتا، ہمیں دعائی لوٹتا۔ درمیان سجدہ گوشتا کہ رب اغفر لي، رب اغفر لي، رب اغفر لي، رب اغفر لي، تکرار کتا۔ ہنچو سلامی ترینتا، السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ۔ اولی چیز چی گوشتا؟ استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ۔ ابو بکر صدیق گوشی، یا رسول اللہ، منا یک دعائی سوج بدے نماز توکا لوٹنی۔ گوشتی، بگو اللهم، استغفاری سوج دات، اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم۔ استغفاری سوج دات۔ فباید ما شما مسلمان استغفار، توبہ، صادقین توبہ بکنیں، صادقین استغفار کنیں، توجہ بکنیں اللہ نیمگا۔ و یک استغفار خاصی ہستے، یک استغفار خاصی ہستے۔ یہ استغفار نام چیے؟ سید الاستغفار، یعنی استغفاران شرترین، ہاں، سردار میں چی استغفاران۔ یہ استغفار، سید الاستغفار، ہم روچ مسلمان یک رندی تو بگوش صحبا، یک رندی بگوشی شپا۔ حدیث صحیح بخاری آتکہ، ہاں؟ حدیث شداد بن الہاد، نا؟ حدیث شداد بن الہاد، حدیث صحیح بخاری آتکہ، گوشی سید الاستغفار أن يقول العبد اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت، أعوذ بك من شر ما صنعت، أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت۔ ہاں؟ یہ استغفار، عظیمیں استغفارے۔ گوشی رسول اللہ ہر کس صحبا یہ استغفار بگوشی، بمری مرچیگیں روچا بمری جنت روتے۔ و ہر با شپا بگوشی، بمری یہ شپا، پیسر صحبا جنت روتے۔ بس یقین گوما بگوشی استغفار۔ چی لوٹیں شرتریں جائزہ چہ اللہ طرفا؟ چی شرتریں چول؟ اللہ سبحانہ و تعالی آسان راہ ما شما عبادت آسان کتا۔ گوشی حدیث آتکا، حدیث معاذ بن جبل، رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتی، رسول اللہ گوشگے معاذ بن جبل، معاذ بن جبل مزنی صحابی، رسول اللہ چو دوست بتا بے انداز۔ والله إني لأحبك، رسول اللہ گوشی معاذ بن جبل، واللہ منا قسم یا رسول، یا معاذ من ترا دوست داروں۔ گوشی رسول اللہ گوشتگ، یا معاذ، تعرف ما حق الله على العباد وما حق العباد على الله؟ گوشی تو زانے چی حق ہستے اللہ مئے شمئے سرا؟ گوشتی چی یا رسول اللہ؟ گوشتی حق الله على العباد أن يعبدوه ولا يشركوا به شيئا۔ اللہ حق مئے شمئے سرا، ما اللہ عبادت کنے، شرک مکنے، ہچ کس گو اللہ شریک مکنے۔ نہ بند، نہ تائید، ہاں؟ نہ ولی، نہ پیر، نہ کلندر۔ باز نام ہستن شما، بلکہ نام ہست، نہ زیارت، نہ شیخ فلان، ہاں؟ گو اللہ ہچ کس شریک مکنے، نہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ شرترین خلق گو رسول اللہ۔ اللہ سبحانہ و تعالی پیغمبر باری گوشگے رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ یہ عظیم مقام رسول اللہ گوشی، ولو تقول علينا بعض الأقاويل لأخذنا منه باليمين ثم لقطعنا منه الوتين فما منكم من أحد عنه حاجزين وإنه لتذكرة للمتقين۔ آیہ آیت، عظیمی آیت، یا محمد، ہر بتو آیہ دین تو کا کلا گیش بکنه، کلا کم کنه، تی عذاب، تی سزا یہ دابه اللہ گوشگے۔ شرک، باید اللہ حق کامل ببی، اللہ الوہیت ظاہر ببی، مئے بندگی واضح ببی، مئے شمئے شرف، مئے شمئے عزت، اللہ بندگی ہے۔ مئے شمئے کامیاب، اللہ قرآن تابداری ہے۔ مئے شمئے عزت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم تابداری ہے۔ فیہ یعنی دہیں روچاں، مبارکیں روچاں باید ما شما استغفار، توبہ بکنیں۔ ہاں؟ یہ دہیں روچاں، مبارکیں روچاں، چہ ہر گناہی، زلہ، خطا بتہ توبہ استغفار بکنیں۔ کوشش کنیں وتارا کنٹرول بکنیں۔ ہر شمئے عادتی سلیں مئے شمئے توکا بتہ، ہاں؟ یہ چیزاں انگار بکنیں۔ نیکیں ہنی نیکیں کاراں ہرچی کوشش کنیں گیشتر بکنیں۔ اللہ دوست دارگ ہنی نیکیں کار۔ چہ نیکیں کاراں ہر بہ یکے تونی حج بکن، یک مزنیں ثواب عظیمیں حج ہمیں۔ ہاں، ہمیں دہیں روچ حجان موسم ہے۔ ہاں، ہر بہ یکے تونی حج بکن، یہ حج یک مزنیں میچیے، مزنیں عبادت عظیمے۔ یک مزنیں عبادت عظیمے یک حج۔ یہ وقت، حج وقت ہنی وقت ہے۔ ہر بتونی یک حج بکن، حدیث آتکا شرترین کار، ہاں؟ جوستے کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کجا شرترین کار؟ گوشتے ایمان باللہ و رسولہ۔ گوشتے ثم ای؟ جہاد فی سبیل اللہ۔ ثم ای؟ الحج مبرور۔ یعنی یک شرترین مسترین کاری یہ وقت توکا حج۔ ہر بہ یکی حج ملتبس بی، بی دہیں روچا، یک مزنی خیری توکا بی۔ شی روگ، شی آیگ، شی ورگ، شی نندگ، شی پول ہرج کنگ، شی وابی، بے وابی، شی ذکر، شی مسیت روگ، آیگ، جمرات، دراہیں چیز کہ اللہ سبحانہ و تعالی عظیمیں درجہ رسی۔ فہما حاجی خوشحال ببن، یہ وقتا اللہ بیت آیا۔ خوشحال ببن مناسک آیا۔ خوشحال ببن اللہ سبحانہ و تعالی گچتگن چہ دراہیں مردمان توکا آرتگن تی وتی حرما وتی عبادتا تلبیہ اجابہ کتا۔ اللہ سبحانہ و تعالی نداء اجابت کتا۔ فیک مزنی عملیہ۔ ورندا یک مزنی ہاں مسئلہ ای ہستے، مہمیں مسئلہ ای۔ مئے شمئے بلوچستان یہ مسئلہ نہ بیتگا۔ ما ہم بو اول برا ما شتوں بلوچستان، ما کسان تے۔ ما یہ مسئلہ گوا، یعنی دراہیں مردما انکار کو، گوشتے نہ نیستے۔ چی رسول اللہ حدیث کہتے، ام سلمہ گوشی، گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من اذا دخل ہلال ذی الحجہ، یعنی ماہ ذی الحجہ شروع بی مرچی، نا؟ إذا دخل هلال ذي الحجة فأراد أحدكم أن يضحي فلا يأخذ شيئا من شعره ولا أظفاره، وفي رواية من بشرته۔ گوشی ہر بیا کہ لوٹی قربانی ہا، لوٹی قربانی بکشی، ہاں، و یہ ماہ شروع بی ذی الحجہ، یعنی چہ مرچگیں روچا نہ آئی ناکنا وتیگا بچنی، نہ وت میدان بچنی۔ حدیثی مہمے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مارا شمارا گوشتہ ہر کس برا کہ ہستے یہ دہیں روچاں یہ کارا مکن۔ و ہر بہ یہ کارا مکنہ پابند ببہ، ترا چنچو ثواب رسگہ؟ یک ثواب انگار کنگا، یک ثواب عمل کنگا۔ ہاں، یک عبادہ ایشی۔ اللہ سبحانہ و تعالی مارا لوٹی وت بندہ کہ ہر بہ یہ ماہ ذی الحجہ داخل بی، ہنی داخلے، ہر کسا براک ہستیں، گوشی رسول اللہ وت ناکنا مزیرے، وت میدا مزیرے۔ ما ہم وہدی رند ہم ہمیں مسیتا ما واز کو، شتا جوستے کتا، گوشتی نہ، یہ حبر نیستے، یہ بہ ہنچی الکی حبریہ۔ نہ، و حدیث نہ ثابت ہے۔ گوشی ہنچی الکی حبر۔ رند دو سه رند ما گوشتا ہمیں حدیثات در کتن وانتا۔ رند یکی گوا گوشتی بچا ایشا گمراہ مبے، شمارا یہ گمراہ کنن۔ باندا شمارا گوشے بیا ہمدا احراما ببندے، احرام شمارا ہمدا بلوچستان گوشے احرام ببندے ہاں۔ نہ، بیارے ہمدا طواف بکنے۔ نہ، فمقصد یہ ہدی رسول اللہ ہدی ہے۔ راست علماء اختلاف کتا، علماء یہ مسئلہ توکا اختلاف کتا، لہت عالمان گوشتا انہ یہ مید ناکن مچنہ، مید مزیرہ حاجیان واسطہ، لیکن یکی حاجی نہ، یہ حدیث اشیا شامل نہ۔ اشی چون نہ؟ رسول اللہ کئی گوشگہ؟ مارا شمارا گوشگہ۔ گوشی ہر کہ حجا نہ کتا، حجا نہ شتا، لیکن براک ہے، براک حاجیانی نہ، ما شما گے براک نہ۔ ہر کس براک ہستے، لوٹی براک کشی، ہر با یہ ماہ ذی الحجہ شروع بی، وت ناکنا مزیری، وت میدا مزیری۔ پرچی؟ بلی ما شما لہتے یک چیزی مارا براک گونے، یک چیزے چہ ہما چیز حاجیان چیزا ما شما شریک ببے۔ یک عبادتی گوا آ حاجیان عبادتا ما شما بہرمند ببیں۔ یک ثوابی آ حاجیان ثواب رستا، مارا شمارا ہم برسی۔ عبادت اللہ دینے۔ ہنچو اللہ سبحانہ و تعالی ودم وت بہرا وت، یعنی وت رحمتا، وت ثوابا، وت بخشگا دیگه، مارا شما ہم بہرمند بیں یک چیزی بکنے۔ نہ؟ بلکہ ابن عباس، یعنی آدگہ صحابہ قبول نہ کتا۔ ابن عباس چی کتا؟ ابن عباس ہر با براکی بیتا، دراہیں کامل احرام، محظورات احرام عمل کتا۔ نہ عطری پیر کتا، ہاں؟ نہ جنین کرا شتا، دراہیں محظورات احرامی کتگا ابن عباس۔ لیکن صحیح، بس ناکنا مزیر، میدا مزیر، بلے تو شریک بہ ہمے ثوابا۔ فیہ یک مہمیں چیزے۔ لیکن ہر بہ مثل یک یا زو ناکنی چتا، میدی مثل دیر کو و براکی ہستا، براکی قبول بی یا قبول نبی؟ براکی قبول بی، براکا دخل نہ۔ یہ یک عبادہ یہ مستقل ہے، یک عبادہ یہ مستقل ہے۔ بعض مردم گوشی، اچھا، ما یہ مثلا ناکن زورتا، مئے براک چطور ہے؟ مئے براک باطل بی؟ نہ، براک باطل نبی۔ براک شمئے برابر ہیں، ثواب انشاءاللہ شما رسی۔ لیکن یہ چیزاں رسول اللہ مارا تعلیمات داتا، آداب، ما شما یہ ماہا، یہ وقتا، یہ طریقہ بکنے۔ ہر وقت کتے کفارہ پرے، ایا کفارہ پرے، روچگی پرے، یا صدقہ بدے، انہ، ہیچ چیزی پر نہ، لیکن بس توبہ و استغفار بکن۔ توبہ و استغفار بکن، دگہ کفارہ پر نیہ۔ یہ یک مہمی مسئلہ یہ، بعض مردمی نزانن۔ خاصتاً مشمئے بلوچستان نزاننتی، یعنی، لیکن الحمدللہ ہنی علم شنگ و ہر جاگہ اشکنگایاں۔ یہ مہمی چیز ہے۔ ہر کسا براک ہستے، ثوابی رسی، ناکنا مزیری، میدا مزیری، یہ چیزا ہنچو بزان، یہ چیزی اللہ سبحانہ و تعالی مارا شماری حکم داتا، مارا لوٹی ثواب بدا۔ چو ہنچو مکہ مردم یک چیزا ما شما آیان گوما یک عبادتی شریک ببیں، یک ثوابی آیان رسم، آیان ثواب ہم بہرمند بیں، اللہ سبحانہ و تعالی وت فضل کرما۔ یہ مہمی چیزیں۔ دگہ یک مہم، رندا ما شما یہ دہیں روچ ما براک نام گپت، یعنی یکی براک ہستیں، براک شما زانے، براک یک مزنی عبادت عظیمی مسلمانان واسطہ۔ براک، نہ؟ والحمدللہ، یعنی ما شما ملکا بلوچستان گیشتر مسلمان، ہر کس قدرت ہے، براک ہستیں، وت براک یہ سنتا ہمیشہ انجام دیا۔ یک مزنیں سنتی عظیمیں۔ اللہ سبحانہ و تعالی قرآن چے گوشگے؟ فصل لربک وانحر۔ نحر ہم دی براکے۔ گوشی اللہ واسطہ نماز بکن، عید نمازا، رندا نحر بکن، رندا برو وت براکا بکش۔ یہ براک لہتے عالم گوشی واجبیں۔ باید مسلمان ہما قدرت ہا، مال ہا، باید آئی سرا واجبیں براکا بکشی ہر سال۔ و رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم براکی وت زندگی انگار نکتا۔ وت زندگی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم براکا اللہ قربانی داتا، براک ہر عید ماہا، یعنی یہ روچا، دہمی روچ عیدا، عید، ہمی روچا رسول اللہ صلی اللہ علیہ وسلم شتا نماز داتا، عید خطبہ داتا، عیدا ایر کپتا، نماز ہلاس کتا، اول برا آتکا وت براکی کشتا صلی اللہ علیہ وسلم۔ حدیث آتکا ہنچو ایر کپتا، کارچی زورتا صلی اللہ علیہ وآلہ وسلم، پادی براک گردن سرا ایر کتا، گوشتگی بسم اللہ، اللہ اکبر، اللہم ھذا عن محمد و آل محمد، گوشتگی۔ رد دومی براکی کپتا، گوشت، ہنچ ہمیں طریقہ گوشتگی، اللہم ھذا عن محمد وعمن لم یضحی من امت محمد، وت راہی امت شریک کتگ۔ فبراک سنت، سنت پابند بے۔ چنچو براک کشے؟ براک سنت یکے تو بکش، تی واسطہ، تی عائلہ واسطہ بس ہے، یکے کشے۔ یا یک براکے، یعنی پسے بکشے، گورانڈے بکشے یکے، یا ہور ببے، شریک ببے، ہشتری گوما، ہفت نفر تورا یک ہشتری شریک بے، ہفت نفر تورا یک گوکے ہا شریک ببے۔ نہ؟ فبراک نبی الا چہ پسا، سوا پس ببی، گوران ببی، یا ہشترا، یا گوکا۔ یہ سئیں انعام، عربی گوشاں انعام، چہ انعاما باید براک چہ انعاما ببی۔ یا کہ گوشی نہ منا صیدی ہستیں، صید قبول نبی۔ ہاں؟ بس باید انعام ببا۔ یا ہشتر مرگی ہستیں، نہ گوشی ما ہشتر مرگا کشاں نام ہدا براک کروں۔ نبی۔ نہ یا گوشی ما کروسے کشاں نام ہدا۔ نبی۔ فباید چہ انعام ببا۔ یہ یک جنس انعام ببا۔ دومی چیز باید مدتا ببی۔ عیدا پیسر کشگ مبی۔ عید نمازا پیسر ہر بتو کشت، یہ براک نہ، یہ گوشت۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واز کو خطبہ جمعہ دا، گوشت ہر کسا کشتہ براک پیسر عیدا، یہ براک نہ، یہ گوشت۔ و ہر کسا نکشتہ، بکشی بسم اللہ، رند عیدا بکشی، یہ براکے۔ فپاد آتک صحابی نام لکھے ابو بریدہ بن نیار۔ گوشتی، یا رسول اللہ، من وتی براک کشت پیسر نمازا۔ نہ، من وتی براک کشت پیسر نمازا۔ و من نزانت، من دی وشیں روچے، براک روچے، من پیسر مسیت آیگا، من وتی براک کشت، رندا آتکو۔ گوشتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ تی گوشت، تو وت واسطہ گوشت آتکو لوگ واسطہ، نہ؟ فگوشتی، یا رسول اللہ، منا یک عناقی ہستے، یعنی آئی عمر 6 ماہ، منا عناقی ہستے، بس من دلا چہ دو پس منا بدے، من یہ عناقہ ندے۔ جائزے من اشی ہنی بکشوں؟ گوشتی، تی واسطہ جائزے، رند تو دگہ ہچ کس واسطہ جائز نہ۔ فہمی ابو بردہ بن نیار رند عناقی کشت۔ باید کشگ ببی، وقت کدی شروع بی؟ عیدا رند، عید نماز رند۔ باز مردم چی گوشن؟ بلوچان کوہان اشتگن، گوشی مئے ملک عید نماز نبی، ما کدی بکشنی؟ کدی بکشن؟ ہر بگوشی عید نماز نہ مئے ملک۔ باز ملک عید نماز نبی، نہ؟ یا نرسہ عید نماز، عید نماز نبی آیان ملکا، فآئی انتظار بکن۔ ہر بر روچ دراتک، ساعتی انداز انتظار بکن، رندا آئی وقت نی۔ رندا بکشیت۔ شی وقت باید نماز رند بی۔ پدا چنچو وقت نی، 2-3 ماہ ولا چنچو روچ دگہ جائزے؟ ہاں؟ یکی ہمیں عید روچے، یکی 11 ہیں، 12 ہیں، 13 ہاں۔ 13 ہر بر روچ نشت، خلاص، براک وقت خلاص۔ ہاں؟ یہ وقت نے، براک وقت۔ چاریں روچ۔ ہاں؟ فیہ چار روچ۔ یہ براک تا کشت۔ گوشتا چطور بہر کنے؟ گوشتا چطور بہر کنے؟ یہ سنت گوشت بہر کنگ، بوار، گریب مسکیناں ہم بدے، اطعموا البائس الفقیر، گریب مسکیناں بدے، وہاں ہدیہ بدے، شریں تی براتی گوہاری، یعنی گریب مسکینے نہ، بس ہاں، بہرمندے کہ ہدیہ بدے، تو وت ہم بور۔ پیسر اسلام اول برا رسول اللہ اجازہ نہ داتہ سئے روچا گیشتر ایر ببی گوشت۔ سئے روچ گوشتی واسطہ اجازہ بیتہ۔ وت واسطہ سئے روچ ایر بکہ۔ گیشتر ایر مکہ۔ اول اسلام۔ رندہ دیم سال آت، گوشت، یا رسول اللہ، اگہ ما سئے روچ بدارے؟ گوشتے، نہ، نہ، ہر چی تونے ایر کنے وت واسطہ ایر بکنے۔ اولا آ وقتی شما مہمان باز بیتہ، ہاں، گریب گیشتر بیتہ، من ہمے سببا من شمارا گوشتہ سئے روچا گیشتر ایر مکنے۔ ہن ہر چی ایر کنے وت واسطہ ایر بکنے۔ حجۃ الوداع گوشی ہدیہ کشتہ، چہ ہمے گوشت آرتہ دراہیں راہا، ہاں، چہ آتکگاں مدینہ، چہ ہمے ہم گوشت استعمال کتہ۔ اشی معنی وقت متسع۔ بس سنت چہ یہ گوشت بور و ہمے وقت ہمے گوشت بدے نام ہدا، ہمے گوشت ہدیہ بدے۔ لہتے عالم گوشی سیاک سیاک کا، لہتے گوشی عالم نیم وت بزیر، نیم بہر بکن ہدیہ بدے۔ اشی توکا خاصیں حدیث نیاتکہ۔ بس یہ چیزا وتارا و شریک پہ بور چشیا۔ سنتیں ورگ۔ ہاں، ہنچو تو نماز کنے، عید نماز کنے، سنتیں بیایہ دب بوجہ وت گوشت سرا، ہمے براک سرا دب بوجہ۔ بکشی بوری، ناروشتی بور، گوشتی بور۔ سنت ہمشے۔ فگوشتی ہمے طریقہ بہر بی۔ باز مردم کاراں ہمے براکا لہتے ما شما کشگ نزانیں نہ، مردم کاراں چہ ڈنا کشانتی۔ ہمے وہدی یہ مردم کہ براکا کشی، رندا ہلاس کن، گوشی پوستا بزیر تئیگے، اشیا بزیر تئیگے، ہمے کشوگا آرتگے چہ ڈنا کشی، اشی جائز ہے، جائز نہیں؟ دئیگی جائز نہیں۔ ہمے جزارا تو کارے پسا کشی، ہاں، جائز نہیں، پوستی بدئے، لاپانی بدئے، ہاں، دست پادگانی بدئے، سرگی بدئے، گردنی بدئے، جائز نہیں۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، علی بن ابی طالب گوا، حدیث صحیح بخاری، گوشتی جزارا مدئے۔ چہ جزار نہ پوستی بدئے، نہ لاپی دئے، نہ میچی، آئی اجرہ بدئے، پیسہ بدئے۔ چیا؟ پرچیا؟ یہ نام ہدا تا کتا، یہ اللہ ہے گے۔ اشیا تجارت مکن، اشی خاص اللہ ہے گے۔ اشی ثواب تو گندے قیامت روچ۔ تو وتی بور، گریب مسکینی بدئے، مسلمانانی بدئے، لیکن اجاری تجارت مکن، یہ اللہ ہے گے۔ و ہر چیزے تو صدقہ کتا، شریعت توکا، تو چیزے نام ہدا داتا، پدن بہائی مزیر۔ عمر بن الخطاب رضی اللہ عنہ، صحابی جلیلی، امیر المؤمنین، اپسے داتی نام ہدا یکیا۔ گوشتی فی سبیل اللہ بزیر تو جہاد کا۔ یہ اشیا شو محتاج شو بازار گوشی میں بہا کروں۔ بلکی بھی آئی حق ہے۔ ہاں؟ اشیا شو بازار لوٹی بہا کر، عمر بن الخطاب دیتی ہے، اے من اپسے اشی بہا کرے گئے دا۔ وتی اپسا زا، شو گوشت من زیروں۔ واپس زیروں، ما وت زیروں۔ فرسول اللہ گوشت واپس مزیر۔ تو داتا نام ہدا۔ تل گندے قیامت روچ۔ ہمے کشوکا اجرہ دے، ہاں؟ جائز نہیں چہ ہمے، لیکن نام ہدا ہر بہ بدے، بے اجرہ۔ اے، ایشیں تو چنچو لوٹے؟ گوشت من لوٹوں 20 دینار۔ ایشیں 20 دینار۔ ایشیں 25 دینار۔ و یہ ہم گوشت نام ہدا تئیگے۔ جائز ہے ولا جائز نہیں؟ بعض علماء گوا جائز ہے۔ چی آئی حق تو دا، یہ ہنی تو ندات آئی کرے۔ یہ گوشت تو ندات کرے، یہ گوشت تو دات نام ہدا۔ یہ وقت جائز ہے، بعض عالمہ گوشتا۔ و بعض عالمہ گوشتا نہ پہریز کنے۔ ہچی مدے، پیسے بدے، چی رسول اللہ گوشتا مدے۔ ہاں؟ فیہ کشوکا مثل ندے چی۔ پدا یہ براکا لہتے چیز ہستیں، یہ براک روا نبی۔ کجا چیزاں براک؟ ہر بہ یہ براک نادراہ ہیں۔ نہ؟ ہر بہ براک نادراہ ہیں۔ چہ نادراہ ہیں؟ ہر بہ لنگ ہیں۔ لنگ جا۔ راہ روتیں براک لنگ جا، اشی جائز نہ۔ ہر بہ کور ہیں، ہاں، نگندی۔ یا چمی اسپیت ہیں، ہاں؟ یا ہنچو لاگریں بے انداز۔ ہر کس زان شی لاگریں، شی ورگی گے نہ، شی جائز نہ۔ یا چہ رمگا پشت کپی، نابودیں۔ ہاں، شی جائز نہ۔ فہر بہ یہ براک توکا عیبی ہست، جائز نہ، یہ براکا بکشے نام ہدا۔ فباید ہما براکا بکشے سالم ببی، سلامت ببی، ہاں، صحتی شر ببی، رند ہمشیا نام ہدا اللہ سبحانہ و تعالی بدے۔ و آخری چیز ہے چہ ہمیں براکاں، عمر باید پسا سالے ببی۔ با شما زانت یہ صحابی گوشت، یا رسول اللہ، من 6 ماہی ہستے، اشیا من جائز ہے اشیا بکشوں؟ مسنہ ببی۔ یعنی باید ہمیں انعام ہوشتر ببی شا، گوک ببی شا، پس ببی شا، باید مسنہ ببی۔ مسنہ معنی ہر بہ پس گورانڈ 1 سالے پورا ببی۔ ہر بہ 1 سالے کمترین روا نبی۔ گوکا باید 2 سال ببی۔ ہر بہ 2 سالا کمتر بی روا نبی۔ ہوشترا باید 5 سال ببی۔ ہر بہ 5 سالا کمتر بی روا نبی۔ 5 سالا کمتر بی روا نبی۔ الا گورانڈا، گورانڈا جائز ہے، حدیث آتکہ 6 ماہ ببی۔ پسا نہ، بزا نہ۔ سیاہیں پسا نہ، باید سال ببی۔ گورانڈا حدیث آتکہ ہر بہ شریں 6 ماہی بہ میچی گوشتی جانی قوتی سلامتیں پزوریں، حدیث آتکہ جائزے۔ جذع، یعنی 6 ماہی گورانڈا۔ ہاں، فیشی حدیث آتکہ یہ گوران جائزے۔ و ہاں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم حدیث آتکہ ہم وہدی گورانڈی کوشتہ، ہاں، گوشتی، ضحى النبي صلى الله عليه وآله وسلم، ضحیتی کو، ہاں، بكبشين، دو گورانڈ۔ ہمیشہ گورانڈ کوشتہ رسول اللہ، سیاہیں پسی نہ کوشتہ۔ بكبشين أقرنين، کانٹے پریں۔ ہاں؟ بكبشين أقرنين أملحين۔ أملحين یعنی اسپیتیں کامل نہ بیتن، اسپیتی و سیاہی من۔ ينظر في سواد ويطأ في سواد۔ یعنی آئی درمیان چما رنگی سیاہی بیتہ یک گورانڈا، پادی ہاں سیاہی بیتہ۔ چوت صحابہ بچا سبحان اللہ۔ چی نقل نکرے مئے واسطہ؟ چی چیز نیارے مئے واسطہ؟ دراہیں چیز رسول اللہ صلی اللہ علیہ وسلم حرکاتاً چیزے کتگی لوٹا مئے واسطہ رسینا۔ أملح، ينظر في سواد، يطأ في سواد۔ گوشتی، فأخذ النبي صلى الله عليه وسلم المدية فوضع رجله على صفحها۔ گردن سرا رسول اللہ پاد ایر کو۔ گوشتی، بسم اللہ، اللہ اکبر۔ اشی معنی ہر بہ ترا گورانڈ ہستے، تو وتی بکوش۔ سنتے۔ رسول اللہ کوشتہ۔ رسول اللہ حجۃ الوداع 100 ہشتری گون نام ہدا لوٹی کشی، 63 ہشتر وتی کش صلی اللہ علیہ وسلم۔ 36، 63۔ 63، یعنی 63 ہشتر رسول اللہ وت کشت۔ 36 سرات کہ رسول اللہ دات علی بن ابی طالب بکشیت۔ فہر بہ کوشش کن تو وتی بکش۔ ہر بہ تو نکشتہ وت، تو گو من نزانو، ہاں، من ہچبر نکشتہ۔ بسک بکش۔ گرانی ہم مسئلہ نہ۔ ہاں؟ مسئلہ آسانی مسئلہ۔ کارچہ تیز بکن، بسم اللہ، اللہ اکبر۔ ہاں، رد بکشی۔ بچار، پیسر یکی کشگہ۔ ہر بہ تو گوئے نہ، من نزانم، من ندیتہ، من چون نکتہ۔ بس ہما جاگہ بوشت، حاضر ببی۔ حاضر ببی، بوشت، بکشی۔ باز مردم ہستے، مثلا، یہ چی وکیل داری، جائز ہے وکیل بدار، لیکن شرطیں مستحب ہے، یہ عبادتی باید ما شما ظاہر بکنیں۔ و باید ہمیں شما لوگ توکا ہمیں، الحمدللہ بلوچستان لوگا ہستے مثلا، لیکن یہ ملکا ہر کس کشی روتے مثلا مسلخا کشی، چوک مردم نزانہ، یہ عبادت یک مزنی شعیرہ، والبدن جعلناها لكم من شعائر الله، یہ اللہ شعیرہ، یک عبادتی عظیمہ، باید ما شما ظاہر بکنیں۔ مئے چوکے بگندہ، مردمے بگندہ، مسلمانے بگندہ، ہاں؟ یہ یک مزنی دینی عبادتی شعیرہ اسلامی۔ فیہ براک احکام و رندا یہ دہیں روچاں بے شک، یعنی ما شما گوا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گوشتی، ما من ایام اعمال احب الی اللہ من هذه الایام، چہ یہ روچاں شرترین عمل، کار، انسان کا عبادت یہ دہیں روچاں۔ فیہ دہیں روچ مبارکیں روچیں، عظیمیں روچیں، فباید ما شما کوشش بکنیں بے انداز یہ بہرمند ببیت، چہ ہر خیری، چہ ہر نیکیں کارے ما شما بہرمند ببیت۔ واللہ تبارک و تعالی جوز کنو مارا شمارا توفیق بدا، مارا شمارا چہ دراہیں گناہاں نجات بدا، چہ دراہیں خیرا ما بہرمند بکن، مارا شمارا ایمان و توحید و اسلام سرا زندگی بکن، ایمان و توحید و اسلام سرا وفات ببے۔ واللہ سبحانہ و تعالی مارا ہر جاگہ مبارک بکن۔ واللہ تعالی اعلم، وصلی اللہ علی محمد وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔